እድሩ በዓል ወሳን ድማ ክብር መሰል አለ ህዝብ ምጣቀር ዝኾነ ንብረ ምጥጉን ተሳዕርን ከላለ ከን አይመርጥ ሁሉም ተጠበ አዲን ተክሎ ሀጥር ፈንሳ ላይ ተመጣጣ የሚጥቃ ተጋዳላ አይብሎ ፋስታ ይጥልካይ ምድርን ሰማይ እንተ ተላለ ከን አይድ በርት ሁሉም ተጠበ አርዱ ተጥሎ ሀጥ ፈንሳ ላይ ሁሉ መጥቻ ናብሳ ከንዲታ ተጋዳላ አይድ ነፋ ሲታይ ትረካይ ከን ወዳራዊ መሮርካ ተመመ ወለ እስራሐመ ትረካ ሞንኩ በይምሩ ወጥቶ አይቶ ታምን በተፋይ ጀቡ ከንተወ ታምን ሳታሃን ይፈቅድ አውሮም ቡማረው ንጉሱን ተበካ ቡባጫይ ከወራ ደመራ ሆና አቦን ወጆ ሐቁ ፋቁ ካትኒ ነዓለ ሐቁ ፋቁ ካትኒ ነዓለ ሐቁ ፋቁ ካትኒ ነዓለ ኩበቱ ባካም ሽወየም ፈልጋይ ጉሙ ሐናኒ ሐጁ ወይታኒ ሰላም ሰላም ሁሉም ጀማዓ ሐጅ ታስሩ ለሁላ ዋጋ ላይ ዱሉ ነው የተጋድሎ አንታ ላይ ዱሉ ሐፋይ ነው አጃ ባህር ለጥቶ ተንበላ ራዋን ከተላቁ ማአልላ ሕራይ ሰላም ሰላም ተኸታተልቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ከመኢልኩም ውዒልኩም ከመኢልኩም ኣምሰኹም ከምትሉሙት ሰላም ከምትሉ ተጣራጢረ ይፈልጥኒ እቲ ሰላም ዝዘርእ ኣብዚ ዓለም ሰላም ሓፍዝ ከኣ ግድን ኣብ ዓለም እቲ ዝኸበረ ሰላም እዩ
ልዕሊ ኩሉ ኣብዚ ዓለም ዝኽብረ ዋጋ ንሰላም ዝኸፈለ እንተለኻ ህዝብና ህዝቢ ኤርትራ እዩ። ሰላምኩም ይብዛሕ ዕትብላ ርእስና ሰላምኩም ይብዛሕ ሰላምኩም ይብዛሕ ኣናብስ ምስ ዋዕሮ ጅግንነትኩም ዓለም ዝመስክሮ ዕትብላ ርእስና ልክዕ ምዛናትናሰ ኣብኡ ከላሲ እንታይ እያትኹም ዘላ ሰላምኩም ይብዛሕ ኣናብስ ምስ ዋዕሮ ጅግንነትኩም ዓለም እዩ ዝመስክሮ እያ ደላ ርእስትና ዓለም ዝመስክሮ እንድያ ትብል ናይ ሎም ሸታ ርእስትና ኣብዛ ኣተኩርና ንሕና መን ኢና ደቂ መን ኢና እዚ ብዙሕ ንኣና ንኤርትራውያን ዋላ ከምናእዳ ጌርኩም ዘይኮነ ከም ምስጋና ግድን ክነመስግና ኣለና ሕጂ ምስጋና ንመን ኢና ክንብል ተኮይና ሕጂ ነዚ ሓንቲ መዓልቲ ሰላም ኣቢሉ ዘይፈልጥ ብዛዕባ ዓድን ህዝቡን ነዚ ሓንቲ መዓልቲ ንሓቅን ንፍትሕን ሰላም ኣቢሉ ዘይፈልጥ ህዝቢ ወይ ከዓ መንግስቲ ንዑይና ምስጋና ክነመስግን። ስለዚ ሰላምኩም ይብዛሕ ሰላምና ይብዛሕ ኣብ ኩሉ ዓለም። ናይ ሎሚ ምሸት ምናልባት ኣርእስትና ንምንታይ ኢና ከምኡ ኢልና ሰላሙ ይብዛሕ ዘህዝብና ንምንታይ ንሰላም ከም ቆፉ ስለተንከፈ ንህቢ ኣብ ኩሉ ማሕበራዊ ሚድያ ኣባይታት ዘሎ ከዓ ሓቂ ዘመስክሮ እዩ። ምናልባት ኩሉ ግዜ ንሕና ኣብዛ ንነብረላ ዘለና ናይ ሓሶትን ዓመፅን ዝኾነት ዓለም ወይ ኩሉ ግዜ ንፀለመን ዓመፅን ትጎይደላ ዓለም ኣብ ንምንባርና ንኸፍሎ ዋጋ ለይትን ቀትርን በታ ዝነኣሰት ዋላ እምቢ ኣይንብርከኽን እምቢ ኣይሰዓርን ኣነየ እዚ ንገዛ ርእሱ ኣብ ዓለም ሙሉእ ዘመስክረ እዩ። እዚ ፅንዓትናን ጅግንነትናን ኣብ ዓለም ሙሉእ ዘመስክረ ክንብል ከለና ምናልባት ኣብዚ ናይ ለንቀነ ዘቐነየ ፅላል ብዓመፅን ፀለመን ንዓና ንኤርትራውያን ነቲ ክቡር ባህልና ንምብላል ነቲ ክቡር ታሪክና ንምብላል ነቲ ንሕና ከም ኣፀያፊ ኣብ ሕብረተሰብና ዘይኮነስ ወላ ኣብ ካልእ ሕብረተሰብ ክንሪኦ ዘይንደሊ ክንሰምዖ ዘይንደሊ ከምዝገበርናዮ ከምዝኣበስናዮ ከምዝፈፀምናዮ ኣብ ናይ ምንታይ የምእትዮምና ኣብ ሓሸዊየ ሕንቅል ሕንቅሊተይ ማለት እዩ። እዚ ንዓና ምናልባት ኣይገርመናን ዝኾነ ሓደ ብስሙ ክፅዋዓካ ከሎ ቁርብተይ እንታይ እሰር ክፈካ ማለት እዩ። ሕጂ ዝለንቀነ ዝነበረ ፃውዒት ናይ ፀላም ብስሞም ዝፀውዑናዮም ኣብቲ ታሕቲ ደረጃ ናቶም ደውረዱና ማለት እዩ። ኣብ ታሕቲ ጓል ገይሩ ጓል ዓሚፁ ኣደቀ ዓሚፁ ወርቂ ወሲዱ ሸሓን ወሲዱ እዚ ሕጂ ኣብቲ ድታሕቲ ሕብረተሰብ ኢካ ትረክቦ እዚ ሕጂ ኣብ ካብ ባህሎም ንዝምታ ዝዓጥቁ ንዝምታ ገዳይ ድብሉ ንኣረሜንነትን ንበደልን ንዓመፅን ዝብገሱ ካብ ኦሪት ዘፍጥረት ካብ ኣቦታቶም ዝወረስዎ ኣብቲ ናቶም ደረጃ ሕጂ ንዓና ዓለም ከዓ እንታይ እያ ሓሲኻ እምነኒየን እዛ ነነብረላ ዘለና ዓለም ማለት እዩ። ሕጂ ሓሲኻ እምነኒ ስለ ዝኾነ እዚ ንሕና ንነብረሉ ዘለና ዓለም ከ ነዚ ሓሶት እዚ እንታይ ኢና ክንገብሩ ዘለና ሕና ምናልባት ህዝቢ ኤርትራ ኣብ ነብሲ ወከብ ማሕበራዊ ብዝሃር እዚ ሕጂ ለንቀነ ዝቐኒ ትም እንተይልካ ኮ ሓቂ ኮ ተተደጋጊሞ ሓሶት ኮ እንተተደጋጊሞ ሓቂ ክመስል ይኽእል እዩ እሞ ከዓ ኣብ ጥቓት ክደላ ዓይኒ ኣይትተንክ ምኻን ኤርትራዊ ዝፀልም ተረኪቡ ምኻን ኤርትራዊ ዝኽፍእ ተረኪቡ ምኻን ኤርትራዊ ክስዕር ዝኽእል ሓሶት ተኣኪቡ ዎ እዚ ድኣ መርሓባ መን ኣለፈሽ ንበላ መንጠጎሽ ንበላ ፃዕዳ ንበላ ብጫ ንበላ ቀጠልያ ንበላ እዚአን ሕጂ እንታይ እዩ ብሰለተ ተረኪቡ ካበይ መፅቡ ዋላ ካብዘይ ቀሺ ቀሺ ዋላ ካብዘይ ሰብሰብ ይመስል ራዊት ኹን ጋኒን ዋላ ዝብኡ ኸርያኹን ሕጂ ንህዝብና ህዝቢ ኤርትራ ግን ሰላምካ ይብዛሕ ኣናብስ ምስ ዋዕሮ ጅግንነትኩም ዓለም ዝመስከሮ ብዘይቀልዓል ቀደም መኪትና መጒትና ረቲዕና ሕጂ እውን መጒትና ከም ንረትዕ ከዓ እዚ ሕጂ ናይ ለንቀነ ዝነበረ ዝሓለፈ እዩ። ስለዚ ሰላሙ ይብዛሕ ዝህዝብና ሰላምኩም ይብዛሕ ህዝብና ኣናብስ ምስ ዋዕሮ ምናልባት ኣብዚ ናይ ለንቀነ ዝነበረ ጉያ ጉያ ውድብ ሕብራት ሃገራት ዶ ውድብ ሕብረት ኣውሮጳ ዶ ኣፍሪቃ ዶ ገበርቲ ሰናይ ዶ ናይ ቀይሕ መስቀል ዶ ቀይሕ ደም ዶ ቀይሕ ወርሒ ዶ ዝበሃል ሸብሸብ ይኸኒ ለንቀነ እየ። ምናልባት እዚ ሸብሸብ እንታይ እዩ ዝሕጂ ነገር ዝደልኻዮ ኣባጉንባሕ ዛግራ በላይ ሕጂ እዞም ንዓና ኩሉ ግዜ መበገስ ዝደልዩልና ሕማቕናትና ዝምነዩ ክፉእናትና ዝምነዩ ሞ ሓሲኻ እምነኒ ዝበሃል ዘመን እዩ እጂ ንሕና እንተዘይንህሉ ከብዚ ራይ ካብቲ ድፋዕ ወፂና ኣብ ዘለና ኣብዚ መራኸቡ ብዙሃን እንተዘይንህሉ ኸ ንሕና ምናልባት
شلل إلنا نعقنا يوم تم انتزيلنا زحلتات زيرينا حجين هزبنا أفي مليئ دموك حلو هزب لنا بس انقر كنتات كما محاوه ورق بكل حزب لنا مالتي سلزي أبزن إحنا نسلامنا نمزراب نسلامنا نمحنقوال كقبر دقني من البات حدا أبوليتيكا يغن ولا أبكالي أمر زي يقولوا سب كي تبقى ستعويتنا دولو سياسك الأسرينا أنا أبي خن أسرينا كمزين إحنا قوم من كشكر سلقونا مغنزبنا خمال سوية ما دينا قوت قريسة دينا قوت عميسة زبهل تصفاتاتنا طول حجي ورقا قط ورقا قط نحاسو تنتو توسي تم حاسو تغنزب دخوف لهم كان نزي واع نزي داخ عوتنا نخيل فرقا نبري نزي دمتص دول حاسو ملسخة من يحيز اللي تسأل نحن هنا هاي نوتنا طوم دليت سلام أيونوت زوم أنا بس مسوعرو. هزبيري ترى من البات نزاي دفر زدفر نزاي سجر دسجر نزاي سعر دسعرين تبلنا زانا نري أدلنا علم بحسوت عينا زعوري بحسوت عينا زسلمتا زانا بسأمامة حجي لكع نعوام دم ساسر أرمين سيطان رخيبا مقنين مخنياتو كل دات حزو نستمنين سيطان دم ساسر أو كرنا أفريكا زنبر ما بقولهم كابي أي بعي نبات كبسيت أنا من كهون خل أنا نايسة باي بليني حصلت ملكة نايسة أنا سلو زخنة شكانة ملكة نايسة أنا سلو زخنة سلام ملكة نايسة أنا سلو زخنة سركن زمتان ملكة نايسة أنا سلو زخنة منزرنا عمسن ملكة نايسة أنا سلو زخنة سلزي ما بزحتهم زم حبرة سبزيهم أبزنا إحنا نبرول دلنا علم أبي يوم تلنا نحن حدا ميت رخي كنا وقربتنا دلو نهيز بتقرأي حجزي أم نتاي يوم تقوروا حجي بسمهم يسوعنا نعنا مالذي حجي من الوقت كل قزية بسمهم تسوعنا دي أينات يوم تم تسوعنا تقنع أبزقونا قزية نحن نحقرنا زي تنكفلنا سبعين فوتنين أبن داماتنا حقر كيدنا قلنا داونا وات أويتنا ينفلتنين حمقنا قربتنا حقر كاتمنينا ينفلتنين حمقنا قربتنا ونتمنينا ينفلتنين ساتم عول بزارو بلي ام حسم دا معول دا نايت اميرنا اين رنينا نسم دا هبطم دا نايت اميرنا اين رنينا نساتم مريت بحر لو بحر دا يبلنا اي كنبرنينا قدن بحر كلونا لو دولو زيام حج نتايو زوم ناي غور بيتنا انصار سلام انصار قسانه مفطرهم حجي من سيطان دا ماساسلوم يدينات كاينات كان زمتان راسيان تا قوري زفطره تا بعر راس الولا نولم راس سوا ملهلخ نبلو حنا كو عليتنا مصنا دقرب كلوي كنا ما نرانكو عليه تقريبين مصنات نيرو في الله بهير نارا صنيتو كوي نيرو برأستات ناي تقرأ بقايت ناتم كوزدو نبرت ناتم كوزدو صنيتم ميرو بكي فنا دمور جيرو ما بقل ناتنا ساتمين سلمنتا ينتحنا سوم راسيا ترايو نيري ترا فرسم تبقسو لام نير ترا خزمتو نبرت نير ترا خزمتو مبر أبي ارترا تقميت اوم نير ترا خلمعو وي نير ترا خمرحو نير ترا خوزو عقمي اللي انتايدا نزمتاي سلزي أبدو نزمتات راح تتعدل لك إحنا أبدو دلنا يا زمنك إحنا نهاجرنا دو أنت زينبل ما أنت هاجرن هزبن ليتن كترن أنت زينبوس جوس أنت زينبوي ولا أبدو دقني دراماتيك دخوني أبدو ناي تويتر مهنات أب تويتر بزحيت أن إحنا عوز اللو لو تتعات يكون أبكال دلو معبادتات أبتو صنقول كناتات كما بحور كم خلع و نزهزبزي سلام زقبوي مسلامكم مصفح سلامكم يبزح زجنا حزبي زين وعروتات ديتات زم جوغانا ابوتات كل غزي مسغانا يغبومي ادبل امر علني مسغانا مسغبو يا خاطر مسغونا تدلي منابات احنا كل غزي ابغونا هاجرنا حزبنا انت زين كله محلنا اي محلنا نمهلاونا خد دلي الله يلوا كاكون كله زي كن كله يمدل كلل كبرنا ابزا غور بيتنا دولوت رحمالتنا عناصنيتهم بحرنا دلينا عناصنيتهم مريتنا دلينا عناصنيتهم كل نغر دلي ماتي حتام ودبات دلوا قول مزدلي مس مشارق طمالت هجي نحنا أكاف فطرتنا نسألنا عمل تبقيسنا ينفلتني من الوقت أبصر عطات انتريق مو وردياتاتنا يسدرابيتنا دنورو حسر نفاي بشوت انورو مو مسدرابيتاتنا دنورو دنورو إساباة قوينوم من سياتنا أبرخا ديكونس أبعدي أبقنو قزوهم تقتلو كبقزوهم توتيهم أديتات مسوم بدي ترخ كنت بحيل زحرة نبرة مخنيات بحسوتن عمس انسلمن أديت أتنا بحيلي كبم حارو خولدا كبت جارو خولدا استجبرلن أب زمن سرعة نبرة سخونت إيرتراوي تد إللي لا أب سلال أب مرعة مرعة نتجرواي زبلني بمن متع مريض أيرخ بلني تقولنا وليدا بتلنا
بعمس بن السرحمي هنات تسأل من عمس نسوايا أقتلك نع عميسك مخا حرس على بعها مخا قص هذا نبر ما حصل نفايت رامزو اللعب نسخاص بقنا قرز جبر كله إسحب قوي نبقى أنقنا تكنا تزارب من وفر من أتو شو عت سدرة دحردو تزيم إسحب زيم نفس بزيم يوم زيم يوم شو عت سدرة حرسات ربع عم دخوت الوم يوم أبزد حلف ورارات انتري أخمهم أحد تزم تبقيت انترينا قصة يوم زم وسيدهم زتقوت لبوتات انترينا ساتهم يوم قصة تقتلهم زيح جنتايو كل جزيء أبز حبرت سبنتايو كل جزيء عمس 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 أمن قبل علم نصهان عمس قبل علم نصهان زمتا قبل علم نصهان سلمة قبل علم نصهان زم فوق ورز زيح كل جزيء نزه بزقن زي سعد هز بقينه سلاس عمد نعلم أمبركهو ناس النتو زمصان ناس النتو برفرندم زد مزه هز بالمنجسنا إريترا نعاؤن داق ماي مو داق جبرلو داق ماي متحسسك جبرلو تباهلو بعد مرك زمريت ناتنا مهناتو عسل ناتنا خخمس لزلو وبعد ما خاناتنا غاش ناتنا خخمس لزلو مرب غاش كنورد علينا قد مهنات حشوا ملاش مرب ملاش عديس لزخونه مرب ملاش كنورد علينا تباهلو اذا كله زي حنصات قد نبره عمص انتاي عمص صلمه عمص صلمه ابلع له حزبنا زورد نبره مالتي حجي كل غزي حجون كمتلو كمتو وترو اي عرفني صلاتنا كم وتر عرفه ما يفوتني وكم عرفه هاي كلني صلاك دقس يلو اذا حسب سب يلو كلبن من تاعي ليت زي دقس صلاه ليت سلازم قصاص انصار كلبي زوتراي وي وهاريان بلا وي نبرو برنول امبسا ليت يدن قصاص كما ناتو انسسا زبيت سلازمونه تخلبي مسانا يدمدب ابتا زعرف لا غزي كن صلاك حلو يتحدر من لي نحنا خالك كل غزي ابتا سلام كن رخ بلا ندلي انتي غبو قربي تشرطتو قربي تشرطتو ما بعلاتهم كان دا غورش يويو مالتي يويو وري رمنا زميتمنا قمز غيرمنا قمز غيرمنا قمز غيرمنا اذا كل غزي حجي نحادنتنا كل غزي نمبتان نحادنتنا مدخان نسلامنا نمبتان مزراق مالتي ابلعلنا زوج نزينا سلام حزبي نزينا فقر حزبي نزينا حادنت حزبي سلام كيبلو دا حضر انتلي حجي منالبات زي علم نولد لنا قينا ندخون علم بحسس تتجا غنك مغابريا انت زي رخيبو زي فلتا كايسرك كان بزيف التكا غير خاز خونه يكون ناي معرباوي حيله ابتقى خخ مصعق ميقول كل غزي معرباوي حيله موجزيت كركبالو لماني سراقي حساو كركبالو مسون كوينو كمز خوينو ديل له مالتي حجي ابز درا انا يلقني منالبات حدا بجبج بخاي كمان كسمع صنح وتم تغارس عمله مكا ندي حنت معلت بخيله زي فلسي كمز ود حجي دراهو زي تقرصت ايدادو تقرصا ايدادو يبكل له خيلو نبع معبوي زبدلو دبحال لو خمزي كم بعال ود حج معبوي زبدلو من دي حد مع التليفون دويلو حتى عرش سديد الله يفلت مس مس بلا ابو بس شنو يا اجي مدري كل غزي عدلكم بكم تفاينا بعلي طرح هاي يقولوني دويلكم سلازكم ما يكون كنت بكم حجي كم بعال ود حج حجي عصواتنا يتيوم قربيتنا مال داون كاي هات بكد الله تلك زعبه هوتي بكد له نتغراوي تاي بخيلان نتغراوي بكد يرن تزغون شمون تبي تابوتات حدا قرم حدا يدم قرط خلو معو محزن له زمان قالوا لا ده زمان سواد زمان راس له حج حانت تقريصاتنا حانت تحريماتنا حنسا ام حر حري دمني حنسا قاسوسني حنسا وشله تغراوي تدغبر رخي بس مغساس معماص كابي اخر خبو زين تقال على ما يكون وشله تغبر رخي بوقعي من قصتهم كندم عندي لهم كذي نبؤهم نديهم نحط النوم عندي لهم كذي زي كل علم نفس وقف تقرأيت وعلم تجارد زارب ودلوي نفس وقف أديهم قال ودو كلهم كندم عندي لهم كذي نمن تاي نساتهم زجور هو قبل عليه إلتراويان أو أم كورد دي لمس لذا حسبه لذا حجيم هو نفس وقف كندم عندي لهم وش هذا تقبل رغيبا لمنن كي حزقات راح فرح مرة تقرأي أن تاي موسى دمارلوين قال ذا وش هذا مني أنا خامس أن حسيبه خمس قبرن قريك التقريب قرصة حرايك قبرة سنتها كده كتلا قرية قرصة سنتها بمقام بجوزهم خاردة بجوزهم خمس قرية خاردة دي خمسة نيا بوتاتهم نيا قالوا لا حجي بشيمهم بسويع نزي أمك خمسة عصبات مع الود حاجة خا تحاري ده بكتها بخير بتعمل حزن أنا بكله نيوه تيز بخيل لا مرن تقرأي بخيل لا في لتن نديه خمان بخيل لا في لتن أتو مسؤولوا عزيف التوع على بقتهم أبدروبان حشيشن مزأتو تريوا مالهم ده بخيل نور حجي مغزيتنا ويانا زي تماس أدقتنا ويانا هاي تجارو تبهاي لهم كازيو عمره أم صحيتهم زي ندقنا أن هذا حزب عمره صحيته مع الود حج ود حجي ندي حردة مش ده أنت قرأت قدم قصلا أبز الساعات تقول له أبقد مين ده تصف عندي تمدون
ننفسو زي تخلق على الله نحرت لي بأخوكم عبتو بيرو قندوز نطرف عواسوتني يوم داخل دي من لسدا ثلاثة نسبة قرائي دون قصر له دي كونس موكوزي تمنت تعب دانك بنفسهم ثلاثة بوقع حجي دان قلسة تماثيلهم قال دخون حاجز نركب قال دخون نايشاي قال دخون نايشقارة هونا قرب دخون نسفية بلنا زعينتو الزرار بخاتي دحزنا كامالتي مقابريا مالتي زيو مقابريا بشتف بعلقاء موجزيت دخون نايزيو مالتي يجي من البات نحنا حزبنا سؤلنا يكوننا نحنا إيرتراويان نبل نحنا إيرتراويان نحنا إيرتراويان نحنا إيرتراويان بحدنتنا تمراتنا بزيك العالم حدنتنا حدنت فغري حدنتنا حدنت سلام حدنتنا حدنت جقننتي حدنتنا حدنت بلسقناي حدنتنا حدنت زمدنا مسقو روابتي حبيركا من باري زيد حدنتنا نحنا إيرتراويان بخمسين أنا فلت نحنا حجي نساتهم قن بنصار نزيب نحنا دبنا نحنا كاب أوريز فترة عمل زبها للم بإيرتراوي تدس تعم بإيرتراوي تعميس أزولد التقراوي تعميس أزولد السودانوي تعميس أزولد اليمنوي تتركنا ولا أنت تدولي نيركم كمان بحدة كتم تقولايكم ولا بحمية طبعا ولا بعلا إيرتراوي كاب أوريز فترة عمل أيناتنا السنت اللي هو نيرو نحنا بمن تأينا نفلت نحنا ببلسقنا بسرحين أدي سابا خيدا ما بوتاتنا كونو تقراوي أم تقزو تقراوي خيدا ما كونو بوتاتنا تقزو حدا يتراو كو اب تقراي نتو حدا خمسة سسا كله وي محرسات ربعا حلو تتقالنا باقي ما بعد دوم يبلوكو نحنا بسرحينا نفلت ترايد ناينا نغيبنا بعد دوم نحنا قن بسرح ببلسق ناينا نبر نحنا نسأل ما اين وافر نعمس اين وافر نحنا قن نتوم نحنا مسانا زولو خمان محمق نقراين من نيلم بعلنا نمرعون بعلنا نقزمو بعلنا حدار نوصب زيتنا بوتاتنا تاري ادي سابق ميدو ميلينر سبوك إيرتراومبر لما أنا أفسر قيادة اللي هيتراقوني هيتراقو كان فترة صحراني كان فترة تقع بسرحي في اللتن بسرقة في اللتنين وهدي سواء كيدو خسر رأس هذا إيرتراولوني أبتقرأي كيدو خسر رأس هذا إيرتراولوني وي أبتقرأي كيدو خد شرمو تتحذات إيرتراوي تقدر لدي زاء بمسرط أيتراقوني خد اللي خد ولا أبتاريخنا تنام على دي نحنا وانت تسددنا بمن تاينا نفلت اما العالم كذا اسرائيل حتت امريكا حتت اوروبا حتت افريقيا حتت نحنا بسرح نفلت نبقى ابات نسرحهم اوغندا تغيكا اوغندا وين ايرتراوي نسرحو اوغندا وين ايرتراوي يسرحني ني ايتيبيا وغا ايرتراوي يسرح فلاي نتغراي ايرتراوي يسرح نحنا اذا بلصقنا زي اذا توهبو ناي فطار زنا ناي حقوته صريحه منبر حبيركا ناي منبر صريحه ناي من معبال دلوا حبرة سب أبتنا توم درجة ناي رأس أقول لا قزمت أجري القرصو أجري القرصو من شعبيات لك نحنا أجري كنا نقرص بس ما ميم بسوعنا أجري القرص إيرتراوي بلنا نسيبيل زتنك في بلنا نبرت سيبيل زتنك في بلنا نحنا أكو ولا أول تدراو مداي دي كنا بتفطر وهزبنا ناتنا أنا ولا تراه وين أنت صغير نيره نتقراوي تدفع عمس وين تقراوي تبدأ شحنة في حدقة زي سيافي ولا ببهرنا سيافي سياف هذا علم سياف سرقي حصد تلمت منزرنا سياف يا أبعدنا بتفطروا ناتنا بونتلاند خاينا نحن أب كل تشعات بيرات ناتنا نترينا نحنا زي سنة مقبرة ودبها لي بنا زي سنة مقبرة يعني عد لنيا بزيك حدا بيهر شم مش شم أنت بيهر في اللتئ من بار مش شم أنت بيهر في اللتئ مس بهلنا شم أنت بيهر في اللتئ بعد لي مالذي بزيك حدا بيهر أنا مش تطمق إلى ديف اللتئ انت زي كوينو مالتي زي حجي نحنا ببهلنا افات اطرانا كل جزي بحدنتن بفقرن ببلصقنان بسرحان بعيون داخل نبر ندلمبر اب حاسوتن صلمن سرقن دوافر نحنا بفطرتنا بنا من تاع بونتلاند تبعي مريت بونتلاند قدوس بوتا قدوسان سبا سرزلو وي قدوس امني يكون وا قدوس غوبو يكون قدوسان سبا سرزلو قدوسان تبعي بتوعنا بونتلاند قدوسان بوتا كبال كله قدوسان ابوتات قدوسان صدرا بيتا سرزلو تزوي قدوس إذا قدوس الزخاء بتكبار سنة مكبار ولا نحرينا نحنا أبو هيمانو زولنا أمنا نبي محمد شاوعيته قالهم تركوبهم كسدهم كله حد قدوس أر نقوس الله نابي بحر نقاش اللي سجدوا بشدي شميتنا عصر تنك في الزمن مالك بحر نقاش كمس قلو بقرا دي يكون المسلمين تقبل مرحبا تايت دليل أنا خمزية أصبح فيه كم دليل أصبح فيه أصبح فيه مسجد الله نمسجد السحافة تقدم يلم بسلام الفقر إننا قلنا بنحنا قرادية مسا سلاما يلعلنا ينفلت ولا سلاما يحزقوا دا سلاما يبلعوا نو كوم زبالة بنا يلم نحنا بفترة ناتنا حبير كان يمنبار سعر كان يمنبار بفقر بحادنة نحنا حبير كان يمنبار نفتينا مسلمان مش كله سيمن كوم سي قرابة تنا بملا
እቲ ፀገም ዕድልና ዘይኮነ ምርጫና ዘይኮነ ወይ ከዓ ዕጫና ዘጋጠመና ግን እዚ ናይ ትግራይ እዩ ካብ ራእስታት ኣሉላ ደስዋ መለኽለኽ ድበሃል ንዝንታ ኤርትራውያን ንምድኻም ንምድኻም ብሓሶት ብስርቂ ብሓሶት ብስርቂ ከምኡ ገይራ ዝወለደቶም ከምኡ ገይራ ዝወለደቶም ክዳኖም ኣይቅይሩ ሓንጎሎም ኣይቅይሩ ሂወቶም ኣይቅይሩ ንዘለኣለም ከም ናይ ሰይጣን ጓሓፍ ጓሓፍ ዝኸዱ ኣብዚ ሞተ ሬሳ ዝኸዱ ሰብ ኣለዎ ኢሎም በዓሎም ዝዛረብሉ ንሞተ ሬሳ ገንዘብ ዶኾን ህልዎ ኢሎም ነቲ ሬሳ ክዳን ኣውፅኦም ዝወስዱ በዓሎም ዝዛረብሉ ኣብዚ ሃውስ ዝበሃል በዓላቶም ዝዛረብሉ እዚ ናይ ሰይጣን ስራሕ ንዚ ሞተ ሓመት ኣዳም ክተልብስ እምበር ገንዘብ ኣለዎ ሞ ኣብ ግራተይ ከይተቐርቦ ናተ እዮም ከንክፍትሸም ስሕጂርኣይዎ ሰይጣን እምበር ሰብ ኢልኩም ተሓስቦ ዝሞተ ሓንጎል እምበር ዝማዕበለ ሓንጎል ከምዝብ ሓዋም ቀትሎም ንበዓል የማነ እንታይ ገብሮም ኣለዉ ኣቲ ኣረሜንነት እናቶም ሪኦኹሞ ፈንደስ ንኻ ገምዚ ጌርናልካ እዚኦም እዮምቶም ናይ ስነ ምግባር ዝበሃል እዩ ኣባና መን ይኹን መን ሬሳ ሓመድ ኣዳም ከይልበስካ መግቢ ከመና ይትበላዕኒ ብዘይ ቀልዓለም የድብለኩ ሓመድ ኣዳም ሬሳ ከሎ መግባ ይብላዓኒ ኣብና ነውሪ መን ይኹን መን ዋላ ብውሕጅ ድመፀ እንተኮይኑ ቅድም ንዑ ሓመድ ኣዳም ክልብሰልዎ ተዓዲ ዝኾነ ሰብ መይቱ ዝፈልጦ የለን ቅድም ሓመድ ኣዳም ለብስ ቅድሚ ሓመድ ኣዳም ምልባስ ምብላዕ ምስታይ ኣባና ይፍቀድ እዩ ምሽ ረጊፅካ ክትከይድ ክትስሕቆ ከምዚ ሕጂ ድገብሮ ድሎ እዚኦም ናይ ዘርኢ ሰይጣን ዘለዎም እዩ ብዘይቀልዓል ማነ ዘርኢ ሰይጣን ኣለዎ ድብለኩም ተጋርሱ ኢለ ይኮ ሕጂ ቲ ቪድዮ ርኣይዎ ነቶም ኣምሓር ከዓ እንታይ ገብሮም ነይሮም ከምኡ ይስሕቅዎም ነቶም ኣምሓር ከዓ እዚ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ እንተሪእና እዮ ማለት እዩ እቲ ሕብረተሰብ ናቶም ካብ ናብ ሰብ ናብ ሰይጣን ዝቕረብ ሕብረተሰብ እዩ ንሕና ግን ንምንባርና ምናልባት ኣብ ባህልናትና እንተሪእና ኣብ ዝኸትና ዓዲ ንሕና ብስራሕ ኢና ንፍለጥ ብፍቕሪ ካ ኢና ንፍለጥ ብሰላም ካ ኢና ንፍለጥ ሓሶት ምሳና የለን ሓቂ እንተዘይኮይኑ ሰላም እንተዘይኮይኑ ከዓ ንሕና ፅልአን ቅርሕንትን ከዓ ኣይነእውጅግን ኩሉ ግዜ ንሕሪ ኢና ሉ ዝኾነ ንድሕር ኮይኑ ኣብዚ ንሕና ንነብረሉ ዘለና ኣብዝሃለና እንተለና ንሕና ንምንባር ኢና ንፅዕር ሰብ ክነጥፍእ ኣይንፅዕር ኢና ሰብ ክነቀይም ወይ ክነፀልም ኢልና ኣይንፅዕር ኢና እዚ ስራሕ ሰይጣን ምኳን ኢና ንፍለጥ ንሕና ዝኾነ ሰብ ኣባና ብፍላይ ቁርኣን ወይ ከዓ መፅሓፍ ቅዱስ ተምሃረ ይብልና ብተፈጥሮ ካብ ገዛና ክንውለድ ከለና ግን ካብቲ ቅዱስ ቦታን ካብቶም ቅዱስ ሕብረተሰብ ንሕና ኩሉ ግዜ ንዝሞተ ኣይኮነ ዶ ክትስሕቆ ኣባና ኣይኮነ ዶ ንዝሞተ ክትጋሰሶ ኣይኮነ ዶ ገንዘብ ናቱ ክትሰርቕ ንዑ ሓመድ ኣዳም ከይልበስካ መግብን ማይን ኣይስተን እዩ ነውሪ እዚ ስለ ዝኾነ ከዓ እዚ ህዝቢ እዚ ኩሉ ግዜ ናይ ሰላም ህዝቢ ኣብ ዝተበጎሰሉ ካ ብሰላምን ብቕሳነትን ድዕወት ኣብ ዝተበሉ ንሕና ተበጊስና ወፊርና ጥራይና ኢናኣቱን ኢና ወላ ንፍትሒ ደሊና እንተወፊርና ፍትሒ ተሓንጊጥና ኢና ንመፅእ ወላ ንሰላም ደሊና እንተገሽና ሰላም ተሓንጊጥና ኢና ንመፅእ ወ ወላ ኣብ ኩናት እንተወፊርና ንኩናት ዓወት ተሰኪምና ንመፅእ እምበር ኣብ ብኸያትን ኣብ ሕንቅል ሕንቅሊተና ይንወፍሩ ኢና ብተፈጥሮ ንምንታይ እዚ ህዝቢ እዚ ሰላም ስለ ዝደሊ ሰላም ስለ ዝዘርእ ሰላም እንተዘሪኡኻ ሰላም ይተዓፅብ ስለዚ ሰላምኩም ይብዛሕ ኣናብስ ምስ ዋዕሮ ጅግንነትኩም ዓለም ዝመስከሮ እዩ ኣብዚ ለንቀነ ዝቐነየ ናብዚ ብሓፈሻ እዚ ለንቀነ ዝቐነየና ከምፀላሉ ዝቐነየ ውድብ ሕብረት ኣውሮጳ ዶ ወላ እዚ ናይ ትግራይ ዶ እዚ ገለ ዶ ተሓንቲ ተዓሚፃ ደሮ ተቐቲላ ሽሓነ ተሰሪቕና ኣዴና ተዓሚፃ ኣዴና ከምዚ ትኸውን ኣሎ ኣነ ንትምክሕቲ ከይከውን ንትግራዊት ደፍዕ መፅሉ ድኸይዲ ኤርትራዊ ስትረፍ እሳ ዝሓዘቶ ብከይደ ኣልዒሉ ናይ ሕትጋን ክሰትየሉ እዩ ብርግፅ ኩሉ እቲ ናትና ዶባት ዘለዎ ሕጂ ኣብ በዓል ባድመን ከባቢያን ሕዋትና እዮም ክደሉ ምስል እንታይ ምስል ኮነ እዚ ምስ ሕዋትና ኮይና ንውዕል ዘለና እሶም ዝሓስቦ ብከይሪ ክሰቲ እሳቶም ኣበይ ናይ ዓለም ኣለዎ ከማ ናይ ትፈልጦም ኢኻ ገና ጀዲድ ተኸዲኖም ማይ ምሕፃብ ጀዲድ ነውሪ ይዎ ጀዲድ የድብለኩም እዚ ጀዲድ እዚ ንሬሳ ንጥቀመሉ ንሕና ንሬሳ ንሕና ንሬሳ ኢና ንጥቀመሉ ጀዲድ ፃዕረ ንዕኡ ብሓድሹ ምስ ተኸደንዎ ስጋ ተቆርጩ ድድርበ ድርዕተ እንዳኸዱን እንዳኸዱን ከምኡ እዮም ዘለዉ ትግራይ ብምሉ 85 ካብ 100 ደይኮነስ ዳርጋ 90% ህዝቢ ትግራይ 10% ቁንጮ ናይ ዓድዋ ርእዩ ሰብ ማዕቢልና ሰሪቆም ሰሪቆም ፈላሶ ብዘይ ፊንስትራ ብዘይ ፋኛትራ ዝሰርሑ ምዕባለ ዘለዎም ንመስሎም ከምኡ ይኮነ ግን ተሓቂ ኣብዚ ኸድናዮ ንሕና እንታይ ኢና ንገብር እንተልና ንሕና ኣብ ምዕቡል ኣተሓሳስባ ዘሎ ምስ ምዕቡል ሕብረተሰብ ክነብር ክንደይ ዕድል እዩ ግን ዕድል ኣይገብርና ኢና ስለዚ ንሕና ግን ኣብዚ ኸድናይ ዓዲ ብምዕባለ ንፍለጥ ኣብዚ ኸድናይ ዓዲ ብስራሕ ንፍለጥ ኣብዚ ኸድናይ ዓዲ ብፍቕሪ ንፍለጥ ኤርትራውያን ፍሉጣት እዮም ክድ ወላ ንኣምሓራይ ሕተቶ ንኦሮሞ ሕተቶ ንትግራዋይ ሕተቶ ኤርትራዊ እንተኢልካዮ ንኤርትራዊ ኣሚንካ ቕሰብ እሙን እዩ ምክንያቱ እሱ ኩሉ ግዜ ጅግና እዩ ፈሪሃ እግዚኣብሄር ዘለዉካ እዩ ንሰባት ክብድል ኢለካ ይተፈጥረን ካብታት ውልተ ተወልደላ ዲዩ
ምክንያቱ ክጥመቀሎ ብሓደ ቅዱስ ካህንን ብሓደ ቅዱስ ሸክን እዩ ተቐዲሱ ኣብቲ ቅዱስ ቦታ ከዓ ተወሊዱ ካብ ቅዱስ ሕብረተሰብ ክዓብ እዚ ንዓና ጠቕመና እዩ መፅሓፍ ኣንቢብና ይኮና ኣሕና ፋሪሃ እግዚኣብሔርን ራይ ረቢን ዘለና ንሕና ኣይኮንና እንታይ ዳ ብተፈጥሮ ናትና ከምኡ ኢና ዓብና ስለዚ ንሕና ፍጥር ብቑል ክንብል ከዓ ንሕና እንታይ ኩሉ ግዜ ኣብ ቅዱስ ሓሳብ እምበር ኣብ ሕማቕ ነገር ተዋፊርና ኣይንፈልጥን ፍሪጥና እውን ኣይንፈልጥን ሓሲብና እውን ኣይንፈልጥን እዚ ናይ ለንቀነ ዝነበረ ስርቂ ሓሶት ንሂባ ከም ዝድራኻ ፈትሽን ሓግዝና ከምዝግበሩና ከምዝግበሩና ጓልና ተዓሚፃ ዓዴና ተዓሚፃ ሕውና ተዓሚፃ እዚ ሕጂ እንታይ እዩ ሓሶት ሓስብ እንተበዝሐ እንተበዝሐ ሓቂ ክመስል ይኽእል እዩ ዝበዝሐ ሰብ ንምንታይ እዮም ዝጋጉዩ እንድሕር ኢልና 28 ዓመት ዳሓሶ ወያነ ብሕልሙ ንባሕሪ ተቆፃፂርዎ ብሕልሙ ወደባት ኤሪትራ ናቱ ናይ ርእሰ ከተማ ገይርዎ ብሕልሙ ካብ ወዲ 8 ዓመት ቆልዓ 7 ዓመት ቆልዓ ቀቲሉ ኩለና ዴታት ኤሪትራ ወሊድለን ብሕልሚ ናይ ትግራዋይ ዘ ዓባይ ትግራይ ዝበሃል ኣስፋሕፊሑ ካብ ኦሮሞ ተፈልዩ ዓባይ ትግራይ ዝበሃል ሃገር መስሪቱ ናይ በይና ሃገረ ትግራይ ዝበሃል መስ ሕልሚ እዩ ዘሕጂ ንዋልቃይት ዘተሓዘ ንመሬት ሕመራ ኣብ ትሕትኡ እትዩ እዚ ሕልሚ ናይ ትግራዋይ ካብ 991 ናትሒዙ ስጋብ ዝትማል ብሕልሚ ኩሉ ተቆፃፂርዎ ብር እንተበልካ ግን ሓቂ ኸል እዩ ትግራይ ትበሃል ሃገር ኣላ ቤናይ ሃገር ምን ትበሃል ሃገር እያ ውዒላ ኣበናይ ኣብዚ ዋዕላ ዝድዋዕለት ሃገር ኣላ ምክንያቱ ደቡብ ሱዳን ክትበሃል ከላኮ ደቡብ ሱዳን ኣብ ምርጫ ተካይዱ እንታይ ተገይሩ ባጤራ ሒዛ እንታይ መስል እዛ ሃገር እዚኣ ንገዛ ርእሳ ባንዴራ ተዋሂብዋ መንግስቲ ተመሪፅ ናይ ትግራይ ግን ከምኡ ኮይኑ ብሕልሚ ጥራይ መንግስቲ ትግራይ ተባሂሉ ዓባይ ትግራይ ንምምስራት ንክልተ ወደባት ኤርትራ ዘለዎ ተባሂሉ ብር ተበልካ ግን እንታይ ለ ብሓሶት ከ ኣጆኹም ኣብ ጎንኹም ኣለና ድብልዎም ንዓና ዝፀልኡ ፀዓዱ ከዓ መን እዮም እጂ ናይ ድኾነ ትግራዋይ እንታይ እዩ ኣነ ዕድል ኣይገበርኩ ንበር ፀዓዳ ነይረ እንተዝኾኑ ኣብ ትግራይ ወላ ኣነ ድንታሓት ክፍጡር ከለኹ ንጉስ እየ ሓመድ ገይሮም ከይዶም ተሰኪሞም ንኽእሉ ማርቲን ፕላውድ እኮ ፕሬዚደንት ናይ ትግራይ ማርቲን ፕላውድ ኣብ ዓዲ ግን ድሞታ ኣኽላባት ክበልዕ ዝውዕል ካብቶም ዝደንቆሩ ሳውዝ ኣፍሪቃ ማርቲን ፕላውድ ካብቶም ዳሓሰው ካብቶም ዝተጓሓፉ ክዳን ካሪካስ እንዳኣርየ ዝነብር እዩ ኣብ ዓዲ እንግሊዝ ዲብሉ ዝተጓሓፈ ማለት እዩ ዝተጓሓፈ ሕብረተሰብ ፀሙ ዝሓድር ኣብ ትግራይ ግን ፕሬዚደንት እዩ እዚ ምክንያቱ ኣብደይ ማዕበላይ ሕብረተሰብ ፀዓዳ ምሁር እዩ ፀዓዳ ምሁር እዩ ትግራይ ፀዓዳ ሃብታም እዩ ትግራይ ምክንያቱ ዘይ ማዕበለ ሕብረተሰብ ብቆርበት እምበር ብካልእ ውሽጥናዊ ነገር ኣየለን ምክንያቱ ነብሰ ምትሓደሎ ሕብረተሰብ ሰብ ዝሳቀ ሕጂ ንሕና ከዓ ኩሉ ግዜ ኣብዚ ንገብሮ ክትቀነና ምናልባት እዚ ስርቂ ኣይባህልናን ሓሶት ኣይባህልናን ስርቅን ሓሶትን ባህሎም ልክዕ ብስሙም ዝፅውዕና ግን እዞም ተጋሩ ኢና ርከብና ቀኒና ንኣብነት ምናልባት ካብቲ ዝቀረበ ኣብ ልዕሊ ተጋሩ ቅትለት ተፈፂሙ ተባሂሉ ክዝረዲ ቀኒ ኣብ ኣክሱም 800 ዝሕጂ ብሓጎስ በቃ ዒዒሎም እዮም ስጋዕ ኣብቲ ቤት ፅሕፈት ዳቱ ዒዒሎም እዮም ተዓዊትና ኢና 800 ና የእሚንና ኢና ንሓደ ዓብ ሰብኣይ ኣዛሪብና ኢና ንሓንቲ ዓባይ ሰበይቲ ኩሉ ግዜ ሰይጣን እንታይ እዩ ትገብር ኣብ መወዳእታ እዩ ሰይጣን ምዃኑ ዝፍለጥ እምበር መርኣኽ ብርሃን እዩ ትመስል ትግራዋይ ከዓ ነቲ ዳኣኮባ ሓሶት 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 ሓቂ ኮነለይ ዝሓስብ ሕጂ ንሕና ከዓ ብፍጥረት ንዓቃላት ኢና መጨረሻ ኢና ድፋዕ ፀኒሕና ዓቀም ንብሎን ፀላ ኢና እምበር ከይድካ ሃለውን ክስተመ ዝመፅእ ሎ መበሎ ዝበሃል ነገር የለን እዚ ኩሉ ዝኣከብዎ ናይዚ ሰለስተ ወርሒ ኣብዚ ሰለስተ ወርሒ ደይኮነ ኣብዚ ሰለስተ ሰሙን ግን እዚ ሰላምካ ይብዛሕ ጀጋኑ ምስ ዋዕሮ ዝብለኩም ዘለኹ ህዝብና ኣፍሽል ኣብሉ ብዘይቀልዓል ሕብረት ኣውሮጳ ኣፋ ጉምፅፅ ኣቢላ ኣቢላ ሸረር ኢላ ወፅያ እምበር ከይሓዘት ኣይኮነት እነተኣኼባ ክፊታቶ መዓዝ ዘይተኣደነ ዶኩሜንት እያ ሒዛ ኸይዳ ነቲ ሒዛቶ ዝኸደ ዶኩሜንት ግን ልዕሊኡ 3-4 ዕፅፍኻ ሓቂ ጌርና ኣብ ዓይኖም ዕፍን ምስ ኣበልናዮም እቲ ሓሰርቲ ሕጂ እንታ ኮይኑ በኒኑ ኮይኑ ነዞም ህዝቢ እዚኦም ስንታይ ኢና ክንገብሮም እዩ ሕጂቶ እንታይ ዳ ሞሽም ኤርትራውያን ኣይንፀውዕ እንታይ ዳ በቃ ሰላሕ ኢልና ንኽእል እንተተኻኢሉ ኣብ ትግራይ ኣቲና ቸክ ክንገብር ንበል መወዳእታ እዩ ብህዝቢ ትግራይ ንሓምም ኣለና ብህዝቢ ትግራይ ከይደቀስና ንሓድር ኣለና መን እዩ ሓደ ማፍያ ናይ ኣሜሪካ ይኹም ድብል ኣሜሪካ መንግስቲ ድመስሎ ትግራዋይ ጥራይ ፃዕዳ ስለዝተዛረበዩ ምክንያቱ ሓደ ካብቶም ፓርላማ ሓደ ዕስብ ኣሎ ግድም ንመንግስቲ ኣሜሪካ ክውክል ኣይውክልኒ ነቲ ፓርላማ ክውክል ኣይኮነን ንትግራዋይ ኮም እዩ ድመስሎ ሓደ ካብኦም እንታይ ኢሉ ዝሕዘነኒ ማለት እዩ ንሓራይቶም ወታደራት ናትናስ ወታደራት ናትና እዮም ዳዓበዳ ሓንጎል ከምዚ ናይ ትግራዋይ ድብሎ ዶ ይፈልጥ ኣነ ንመጀመርያ ግዜ ርኩም ኩሉ ግዜ ትሰምዐ እንታይ ኢሉ ወታደራት ናይ ኢትዮጵያስ ካብ ኢትዮጵያ ክወፅ ኣሎ ከምዚ ኢልካ ዝረብ ወታደራት ኣሜሪካስ
كاب أمريكا خوصلهم يدبل أمريكاوي اليوم تقول وتهدرات أم حرا خب تقرأي خوصلهم تقرأي يا بيتك أم حرا بيتك تجاركو أم حري أي تبي أنا أم حركو أي تبي أنا عشان شو ممكن عمد أم أبغى أم حرا أرمون يمس أنا حمد أتجار وصل أري تقول أمريكا حجي إتو حصد حسو نزير الحسابات ولا تزاريبهم دي فلتو أبغزهم سقلك ثلاث مرات بلي عمانيا ودمانيا بلي عند نوريهم تجار درهم عصباتي لهم نعم يقربون ملدي إحنا بس عدا عين الدهلنا سعدا قربته خدان قربته سعدا خون غبي أبرزنا نعنا خسعدوا لنا دخل فطر جنيد بحيل يخون بتمرتي يخون ولا بز من تأمر بجنن النات يخون ببلحون بقربتك حلفني دخل سعدا خون غلي بزجن ده حلفني اللي نتجرواي جن كحلف غل جي تقدرات إرتراس يوصي يبل مرحنا لوديم يلون وتهدرات عن حراس كأبم حرا خوصر لهم الكل ذرة مخابي تبيع نبي خوصر لهم نبي خون دوم سلام خون تجارو غير تاقو عخام زي لهم كوصي لهم كاف تقرأي تقرأي بيا تركب تقرأي تقول هقرأو من النتال تقرأي تقول منقص الله تقرأي تقول باندير الله إذن تقرأو أي قومش إنا شاينا بيرس لدي ساعة ساعة تقرأو أي ناتنا باندير أي دول ناي سيت دبرس يعني ناي تم فابريكا ناي تشاينا ودنا برا تكالات ارغيات ادسر حناتن يت بانديرا ترغمو يلنا بزي تا بانديرا تبحال ناي تگراي ناي ايتيبيا نبرا تا اديس ابال نا غدي فما ها مهنات خاو خمس واي كلني انت دا تگراي تبحال اگر منگست تگراي مسريتنا بريزيدنت دبرس اند بحال مري سنت ازن انت يونك الحنق لي تاي عيش راح حدا فلزم زي حنق الحنق لي تاي كل غزي غن حنا انت نعنا دا قدسنا نغرا يقولن اتم نعوهم درخبوهم سبات كن دير ربح مخانم كن وتهدرات ناي ايتيبيا اسكاب ايتيبيا خوصا اللوو ميلو ها حدي امباسادر برلمان ناي امريكا خو ميلو اسي تحبسنا زعجي ناي تقراي احنا من البات بخمينا فشينا يلي حريلنا نساتم تم دحزوهم سبات نقزر سو كنتو بادي وتهدرات ام حراخ ام حراخ بتقراي كاب ارومو خوصا اللو الكاتلو همي قرقا وصتلو وتهدرات امريكا اسكاب من كواشنطن دي سي كاب منوساتا خوصا اللو ملكات زربيا لا اي كالنين اي كونيغا كوم ايلوم بنت زاريبو مزيب حجي يتاقو حدا امباسادر كادو سمعكو نابي احمد ننسياس افر كن حجي ابزي كريمينال بيت فردغنا مصامينا الجوغة هزب تقرا كسرق دو نبري بسم ملس امباسادر تتصوعي حدا ادوكو حلو ديك ايل حدا اباقيع حلو ديك ايل انسا بيلكا تقرواي بمخانس بس تزارو كاس ننسياس افر اسو كوم انبسي من بسس حدا زي تكم قحف مانيا تقول لعب أمريكا أمباسادر شم تسوعه نا أمباسادر معارقن كبر زي ونوس نا سياس كأسر نا أبي أسر أبي كو من قسطي إتيبيا قوي أبي كو بعالم درجة من قسطي إتيبيا قدام أي منستير إتيبيا لتمرس أقوي سألك هذا خصص حجي تناي تقرأي أب حنك اللي حنك اللي تايد نوبر قل إتا حنك اللي حنك اللي تايد مستأكبة مستأكبة سنة بي تايخون مالتي نسو مسكونها اسكبالي تبايو كم زدرا انا يا مرحبا وزهان بايطاليا خن بخالو خن انغراري عم بخيم بخيم حجي حدين تاي تغيرو ابنا يود بحرات اوروبا اخيبا تغيرو مات زد نبر اخيبات سقيل كا العلا بالكا يكون ناب زور حات زد تغايو ني ايتيبيا زد دنق صعدا يله ني اورومو صعدا زد دنق صعدا يله ني تغراي دنق صعدا يله نربحهم انت زي كاينهم نربحو صعاد يبد زد دنق ابغوز ام دلو سدتنيا تاع يعقوب ورق الزيملو لعل عسرت عمد بك بقى من دربز انت تدنقص نيرو قدم نعو مدنقص عشات رواغن اما تمرتو زحلف زيتي اما تمرتو زحلف مشمعنا كندا بخموس لزعوي نعي انت رايم دنبهاقو نعي انت لزنبهاقو كل كزي حجي انت رايم دقورو سنكم اصامي مدنبهاقو كاتو اللوهم رديات كرخب اللوهم كمزخ رخب اللوهم كمزخ قبر اللوهم ازي حجي انت كل كزي انت ايو كم أبها هلا وكم لمدي إلتراو رهيس أخبر لعقل الله تقرأي ما لحاس رهيس إيد بالله كاف فترة تزي حان تجرح على لحاس وقت إلتراوي نمنبارو نهلاوي قنبارو خرهز قال الله تقرأي نمنبار ما لحاس يدرس ما لحاس مرهاس ما لدك حسود إزي نحنا من البات كل كزي إزي أبزين نورو اللو زلنا إلتراويا مغوس نمنتاي مغوس دبل دلو خنا عنا ازي وطنات نايزي لقنا زقننا يو وي زقننايو نمنتاي ندحريلنا نعنا صلولو نملكاي صلولو غندلكه حزب يكونن حنا درن صلولو كنلكه اين دلم اين لكنينا
نعنا نمسجد أين سجد أين سجد نسجد مر أين مركخ نمركخ حمد صلاتنا أفسيسنا قبالنا على نخون بغلصنا برسنا نبر حنت معلت نقنق إلنا ينفلت أو زقون سقون كركونات حزب منجستن إدن قانتن كويني تحلف ورار تحلفه حزبي كم منجست منجست خاف حزبي ولا أبز تحلفه كوفيد ما خدن تلو من الله خمانة قبلة هاجر أبونا منجستنا كوينا دو دولنا نحنا كوينا نا علم فتفت دبلنا نحنا كوينا علم زيت فطاق نحنا كبونا منجستنا سرنا عطاق كوينا نحنا كوير تروينا زلزي زقولك زي حجي من الوقت زم عملهم سرقي إسافة كوينهم نحنا بس أقول دنبرو إسافة كوينهم ده حرد دنبرو تمالي نايس اللي أويانه كوينهم زي حماسينا يزي حماسينا زي حماسينا حماسينا ندور نهزبنا دب بس أبزو نهزبنا بحبر عيني بسقوقو نهزبنا أغلى الله خصمته كل التو ده بعد دلوا هاجر كوننو ليتن كترن دايدو قصد حضرو بسم إريتريا نظام كلهم أمريكا خونا أوروبا سلام وصل في الجو دلو دوكيمنت اللي كان تحديد كام إريتريا ودول دوكيمنت دلوا تقرأواي منو سبعة لو قتل برسابع قتل لني دبلو كم تحدا خابز ملك تاتزي دقو روا أي فلتن يوم أكبا بالكاز يوم دوكيمنت زي سناي مني أنت اللي كام تايم كل تورقة محرك كم زلوا فلتن تقرأ بمنتهي رأسك فلتن بانديره ارتراح يجوا أنا ارتراوي أنا ارترا ارتراو تابع قلنا أنا ارتراو نت انتقرأي تابعني ولا عسرتك زي تقوامهم أرت مدرخ انترينا يعجي نقول له أقعد أمي بس ولا نتجيجو أمينو أقول نسبو منقص دود ولا ما عاد من سيعلم كنا مسبونا يجيبان سلام كخصف في حد لو ارتراو حد نتحقق قات نحنا بهالنا سرقي أي بهالنا حصد أي بهالنا أي ناتنا نخا قينو خا أي فلتن كهون كأب حجة أي كيلين. شلزي نحنا كل جزية حدا زي ترفنا من جونا كم هما مسيلهم أتيهم أنا إرتراوي الكاسم أو تيخا أنا إرتراوي الكاسم أو تيخا من جونا أتيهم قل حدا قلت خمنا بعرب ده حجي لحستي قل قرب ترخون حشش ندروبا دخول كم هم كأجرم من جونا أتيهم دنجت سد موسم سوات الله هم بعلى أتقسلت أنا قل من الباب حجي زيهم حجي كل جزية تايم ما جابر يا نايمانين ناتو نتاي سلوز خنوا وي دقومين وي دقو دقومين وي غالم وي غال غالم كحيزه مالو زيوم حجينا انا وكل اي وكلني من نفسه ما يوكلون صدروا ما يوكلون زيوم تايم نعم يوكلون تغرا سغا غون تغرا لقد بل ارتراو ال ولا انت لو فيك من انت سويت قبلو وي كام انت قالك قلت زي كوين اغون تغرا واي دوت بل ارتراوي ولا عسرت غزي غبني حلوا ابي ارترا اي غبروني زي اغون تغرا دوت تغرا ارترا ولي ذات فلتك نايب حق إرتراو يدلوك من دلوك أنا زتقن كاب إرترا دعابي بحسر نفاي كونكم نايب حق الدمن عطن إرتراو دلو أبقلن الشيطان دو بلي دولي نساقي لهم حسر إذن نسوهم فلتنا دي فلتنا يكونوا قل نساتهم سلوزو فلتنا إلنا قنا يكوننا نحنا نحنا بمنتاينا نفلتو منتاينا بتكبرنا إنا نفلتو قفونا إنا يبي إرتراو يان كتنكف زخير الفطورة زي عالم دحر حجوني بزيك العالم زي سوايا نزي حزبنا زي مسقانا زقبو حزب دلو حزبنا بتعم بلي حزبي حزبنا بتعام رقيق حزبي حزبنا بتعام جقنا حزبي بعدن بحزبن بمنقصن دمصو ديفط سروحو بوديفو نبرو بوديفو ولا ابس حيت اقر نحضر اظن اي ماس ميديا طقاقمها نحنا خفت غراوي سلسله حزب ديكونس 4 5 حزب لنا تقراو ساتوم ديكون ولا شر نتقولو تحنت صحفنا تناقم عطمنا اي تقراوي تقتل رسنا اي صعاده خاطر بنن حمزيله تحنت صحفتي يدلوكو سلازي نتيلي نحصد بحنت حقنا إرتراو نصعرا خمس غير كاب جوك تبلو كاب جوك بلو هم صمت سيخا خمناي چاينا يخون ولا خمناي بانجلاديش هم سيخا زي أميتا زي أتعميس أدب بحال نقري حانت تعميس أدى يتعميس أتن أقرات قرس أدى يتقرس أتن إرتراو حانتي ديتي تقم قوال بقرد قرس أي كونن ولا قلي كونن ولا تتقرأيون انت تريقوهم أبتحت حواتنا يتم أبتو بوردر ناتنا دلو تقارو أبي حواتنا نسي مسجد قوي كفت ما محارف هادم نمتاج بركة أم حارب بدي لهم ميم قتيل لهم ميم ما بحننا بتجاهم بتجاهم شعب يحواتكم هنا بزرو بزقهم بزقهم إحنا ما بزرو زيكهم لخونا يبنا نحنا نأمنهم ديناي نأمنهم ناتنا قدامي أبتو دوبات ناتنا دلو قل تسكع قيقة أم حراي تري تقرأي بس حس أحنا حس حس أي سبيت المصر و كم يدل لحجة أبتو دوبات ناتنا دلو ندا قوينا وتهدر ناتنا مصر داهم كاتا تيجي ركبي سرهم حراي الناس إني سرهم زي أمك قلبي اللي بيلمني أمك حردنا إيه نين من تاين تغني سرخ أحمق عندي غير خات من قست ناينا خا حنا خوفه دي دليل وصل استشعر بعد شعر هذا اللي تقتل أمهم دحر عدرم ريسان أتوم قعد حزب خصاوت الله دحر عدرم لب كلهم سوكا
حنا حوذ يقتل أبحرا يحما قلوك سلزي من ألبات حج كل جزين حنا أهنا إيرتراويان فطر بقول كنبل انتاينا بسرق زين فلت بسرح فلت بتنقول زين فلت بخن عنان فلت بحقي بعوت بجين النتكا نعلم زي مسكرناين سلزي نقول لكم أنا بس نسوعره إذن هيلنك أنا استجبره كده جم كعك أبدلوي نزلا كعك أبن كده جمن كا انتايو نفس وقف من البعض حد حدا نقري ما قد يحلف دوله إيرتراوني إيرتراوي كنت قعو إلو كحلم إيش النتيجة من البعض أنا هجراوي يا خبل انت حركويني ناي حدا حدا هجراو النت فخص دولة طريقة حوخا حليف كام سبانة تحمير يا هجراوي انت حركو الكونكاس مش حدا عقامة كونكاس تطفق ويكون كل أفق الدفق تدلي ويكون كل أفق الدفق تدلي زي ترقوم هاجر أو نزيم فلات حنت سدرابيتن حنت هاجر من غيركم صلوا حو خاش حبدل كم حو خات قاي قات باسا كم سب خات باسا كم سد خات باسا و قلنا بصر جاه كات نقر الله نديا بصر جاه كات حو خا مخال سبات غير كات هرم وجا زي ترقوم فاميلي نو لو ما أنت تبايس كات فحن بوخا أنت إذا عرك كم هسألنا ده هاي عرك كم إيه تراون دحركم كها إيه تراون ده تدحرك بقبو ترد أكاكوين حوقا احلف كانوا غانا ايتهوبن تقايقا وقت قايا تغليقا سمندا تقايقا وقت قايا حنت معلت قلنا احد عرق كان داي تهاجروا ما حسنالو تهاجروا ما حسن عها نابنت حجه ابنت كونكم تدلهم زن كلهم تعاسيبهم دنبروا ابا محبر لما انا تقرا تعاسيبهم دنبروا قلب فلات زلفله كله ترديهم حجتا كاينو ابت مسمرناتنا مصلو انا مسبز حسابات يمددول لي فلاي تحت عندنا كل ما مسمر مصيم دو انت كاينو مخنيات السب ولا يغر ولا يقيم وعلى حديرو نام مبقول بزو يدملس مبقول بزو إيرتراو خا حاكيلو أب تقرأي ينبرن أب تقرأي سلز نبركا بحايل تقرأوا يكون دولقن حايلو غميل أربع عمس تقمت أب تقرأي بحبر عينو دي كونان يتسابيو حمس عمس تقمت أب تقرأي بحبر عينو دي كونان يتسابيو و سلزي بحبر عين غاي كفلي مش لو تهاجروا من النت مولو هاجروا من النت كا معرخن دي كم زخبركا أبي كيف كي هتقولون بحبر عينه خصبوا كلها نتا ما انت عيلك الله زيت فلت إيرترا خصبوا كلها هذي إيرترا من قصي إيرترا من بخمي تقبلك بتاق عيتن بتشب شبان بدبلان يس حقا يدي و تسوي جن عهد خبرك هجروا من النت كان هذي بغاني سلزو ولا خري نسخ حليبك نسحو غان لحرت وهابكم كا انت تقول الله خا مفتون أيمن مفتون أيزم نولهم دلنا خوينا دول صنيعهم هو ما حد سب قالني إيرترا ومن النت قد يفوت جروا يحشين ندبلان ناي بحكة دي وأمر الساعة تسبب كون دي لنا سامبوت راح تتنفس كوسب لنا أنا إيرتراوي هجراوي إن دبل كان زه هجراو ميديا خط عنو ليه تنكتر كيدا كاس كات حدر وين حوها كل كل أفقد حدر وهجراو نت كان تاي تاي ترجم حجي أبزح حجي دنا برا إن هوافات نير ده هو بزيك حد حكي عبا هواف نير أنا زه هواف زه خنص مو بقن عقل أنت عجس الناقة بركة نعها ما قد دخل نغيرك بزت نعها عن تفس أنا حيا قرفة بلكا بزت غير سقع مع سقع أنا صدر الدقو سقعني السخات وردو بس قدفة بالكيات غير نمن تاي مغنياتو اندحرت ناقر مهم اللي سكاوه سكالو انداغو هارا انداغو هارا غير سلزي اتساتهم دولي ودولو حجي عب علي تاون او راجعون اتوبو سلزي جن تاي تتأكام يقول من صلاي سلزي اد زرعي سلزي اد حفز اب لعلينا سلزي است زرعي باو راجع يخون بعدي اب زي دا حلف اندريني هقراون هقراون من تاي نحرقا باو راجع وصلو وعجع تسنفنا إذا هذا إز ميديا زين إيرتراوي أنا برأنا نهوراجاو ميديا كن كم هوراجاو كي رومكن كذا رغوس غسلولو غاقي ساتم تغاقي هو ساتم سرلاست تغاقي كن ده حريم خيدل أنا يدل من تايرا هذا ما عاد تسأل كم مزرة أبو تاتنا قم بتسنى يزورو ده بشا هو يتأفديهم قلنا ما عاد ما يمسهر مخوكل مخانس بزفتو نحنا فقرن حد النتن انت غوس غسنا كل سب مسترد دو أبلو بو مستمر سب با أنا يتغاقي نيري تغاقي نيري مبالغين سنفنا يكون حماق أيكون بالحين جيجا مصدق سباتي بفطر سلزي أبتد نبرة نهواف نقول له شفينا أبز مدرخزي أبحال مدرخنا نعسلو له جزي أخيلو بزيك العالم جنن حدي يس بحاز دلو حدي أبدن بتقوم نمنتاي خاص خامس غيركا نمنتاي حدي تقوم نيركاس دقاف خونكا نو وير تراو لنا ويكون صبو نشاينا نجابات نو حواتنا بزيك العالم ترى الدوسة بنابلو بوخ من لس كوينا نقص قص دلنا زسواي حجين حنا زي عوض كنا نصون بحر بيننا خمسة عينتي خون دلو عزت حلفن طريقة نالبات حجي أبزي
ኤርትራዊ ሕሊፉ ኣብዚ ክህባ ድኽእል ኣለዩ ኣብ ትዊተር ወይ ኣብዚ ማስ ሚድያ ሕጂ ኣብዛ ሰዓት እየ ድብለኩም ዘሎ ኣንፃር ወተሃደር ኤርትራ ድጉስጉስ ኣሎ ኣብዛ ሰዓት እዚኣ የለን ወተሃደራት ኤርትራ ኣብ ልዕላዊ መሬቶም ምምፅኦም ድጉህ ኤርትራ ውሉድ የለን ኣባድመን ከባቢኣን ኣለዎ ኣባድመናትና ሰራዊት እወ ኤርትራዊ ዝወለዶ ተኣደግን ሽሕ ግዜ ተቃውሞኸን ፀባሰት ይሓዲሩ እንታ ሕብልካ ኣሎ እወ ልዕላዊ መሬቱ እናተወርሰ ኣዲ እናተወርሰ ትምሪ ደፋጠት ኤርትራዊ የለን ብፍጥረት ናትና ከዓ ኣብ ዓለም ንዓና ክመስል ዝኽእል ፍጥረት የለን ኣብ ልዕላዊ መሬትና ዝኾነ ይኹን ኣነ ሓያለሎ ከፍጥጠልና ኤርትራዊ ክንሰግድ ባህርና ይኹን ኣብ ሰላማዊ መገዲ ቁርብተይ ኣብ ሰላማዊ ቁርብተይ ኣብ ተዛማዲ ሰላም ዝሕልምና ኣብ ፅንቁር ኩነታት ግን ዓድና ወሪሱ ወይ ሰማእታትና ሓመድ ኣዳም ዘይለበሰሉ ዘሎ ብሬት ዝኾነ ፃዕዳ ብጫ ደቂስዎ ክሓድር ዎ ወኒ ወላ ካብቲ ጥዑም ቦትኡ ገዲፍ እንዲ ንመስዋእት ድጓየ እዚ ናትና ታሪክ እዩ እዞም ኩሎም ኣብ ትግራይ ዝነበሩ እዞም ኩሎም ኣብ ትግራይ ተዓሲቦም ዝነበሩ ንምንታይ ካ ትግራይ ትዕወት ዘይትብል ኣብ ትግራይ ሓሙሽተ ወርሒ ተቐሚጥካ ዓመት ተቐሚጥካ ዎ ትግራዋይ ክኸውን ዲ ንትግራይ ኮይኑ ትግራይ ኮይዱ ሰርሒ ክነብር ንትግራይ ድኸደ ከለዩ ሃገራዊ መንነት ናይ ትግራይ ክወስድ ዝኸደ ንትግራይ ከለዩ የለ ንሱ ምስቲ ዝነበረ ኩነታት ንናቶ መገዲ ኣለዎ ኣካይዱ ንሱዳናውያን ብወፅኸ ንሱዳናዊ ክንከውን ድኸይዱ ኤርትራዊ ወ ንሱዳን ዝወፅ ሱዳናዊ ክኸውን ኣይኮነ ንትኸይዱ ን የመን ዝወፅ የመናዊ ክኸውን ኣይኮነ ንትኸይዱ ኤርትራዊ እዩ መውፅኢ ቦታ ጥራሕ ይድረክብ ዘሎ ንሱ ከዓ ዕላሙ ኣብ ካልእ ሂወቱ ክመርሓሉ ድኽእል እምበር ኣብ ትግራይ ኮይዱ ውድብ ኮይነ ኣነ ነዚ መንግስቲ እዚ ዕዕነ ሓድሽ መንግስትን ወያነ ዝመስል ሓደ ምትሩስ ከጥርአ ኢሉ ድጉስጉስ ዝነበረ ሓደ ክልተ እንታይ እዮም ስብካ መበቆልናቶም ዘሎ ከም በዓል ወዲ መርዓዊ ድዮም ከም በዓል ገለ መለ ንብሎም ዝነበርና እዚኦም መበቆልናቶም ዘለዎም እዮም እንተዘይ ኮይኑ ኤርትራዊ ሑር ኮይኑ ኤርትራዊ ክኸውን እምበር ኣነ ኤርትራዊ ትግራዋይ ክኸውን የሉ ትግራይ ዝኸይድ የለን ስለዚ ንሕና ኩሉ ግዜ ኣብዚ ናይ ለንቀነ ዝገበርናዮ ወይ ኣብዚ ለንቀነ ኣመዝጊብናዮ ዘለና ዓወት ብሓፂሩ ነዚ ዘይሕለል ህዝቢ ኣቦ ሰላም ኣደ ሰላም ኣቦ ጅግንነት ኣደ ጅግንነት ኣደ ትብዓት ኣቦ ትብዓት ወርቃዊ ማህፀን ዘለዋ ኤርትራዊት ኣደ ከም ኣብ ሓዊ ወርቂ ዝኩላዕ ህዝብና ከዓ ምስጋና ይግበ እዩ ናይ ብሓቂ ከዓ ክብርን ምስጋና ንዓኹም ብምሉእ ብዘይቀል ዓለም ካብ ጫፍ ናብ ጫፍ ዓለም ብዘይቀል ዓለም እዩ ዝህብ ህዝብና ኩሉ ግዜ ንሕና ንምንባርና ኢና ንቃለስ ንምንባርና ከዓ ሰባት ኣይንፀልልን ኢና ንምንባርና ከዓ ንሕና ንሰባት ሕማቕ ኣይንሓስብን ንምንባርና ግን ዘይክፈል ዋጋ ከፊ ኢልና ንነብር ግዜ ንኸፍል ህወት ንኸፍል ኩሉ ገንዘብ ንኸፍል ወርቂ ንኸፍል ንምንባርና እዩ እዚ ንምንባርና ዝኣ እምበር ንጎረቤትና ክነጥፍእ ንጎረቤትና ቁልቁልኣፉ ክንደፍእ ንሕና ነቲ ሓደ ስሚ ክንገዝእ ነቲ ሓደ ደፍታራ ከድና ጠንቋላ ክንገብር ከምኡ ግን ናትና ባህሊ ይኮ ከም ባህርና ብጅግንነት ተጠኒስና ብጅግንነት ተጠሚቕና ተወሊድና ብጅግንነት ተጠሚቕና ብጅግንነት ዝዓበና ስድራ ቤት ኢና ብዘይቀል ዓለም ጓል ኹን ወዲ ሕጂ ኣብዚ ናትና ታሪክ ጅግንነት ነዚ ጅግንነት እዚ ደይፈልጥዎ ካ ኣለዉ ብኸመይ ካ ክተፍልጦም ከምዚ ሕጂ ዝፈለጥዎ ኣበይ ኣብዚ መራኸቡ ብዙሃን ሕጂ ኣብ መዓልቲ 3 ሚልዮን ናይ ተጋርሎ ትዊተር ይኹን ዋላ ኣብዚ ፌስቡክ ኣሎ እዚ መንገረራዕ ኣሎ ከምዚ ናይ ኣድጊ ፃዕዳ ኣድግና ዝግኦ መንገረራዕ ኣሎ ምብካይ ኣሎ ኣውያት ኣሎ ምቁዝም ኣሎ እዚ ሕጂ እንታይ እዩ እዚ ንዓ ኩሉ ግዜ እዚ ኣንገራሪዖም ኣንገራሪዖም ኣብ መጨረሻ ግን ንሕና ኣብቲ ግንባር እንድሕር መፂና ትግራዋይ ልክዕ ከምዚ ሰይጣን ድራይ መስቀል በሪር ይድኽእዩ ንክናቱ ንሶም ሓሰት ሒዞም ምፁ ንሕና ካ ሓቂ ሒዝና ንመስል ንህላ ወይና ከምዘይ ንድቅስ ስለ ዝፈልጡ ከዓ ኢላ ታእንኮ እንታይ ሓድነትካ ምትራር እንተዘይኮይና ካልእ ኣማራፂ ስለ ዘይብሉ ህዝቢ ኤርትራ ኣብ ፅንቁር ኩነታት ትግራዋይ ዕምሩ ዳሓፀረይ ካልእ ጃፓናዊ ዕምሩ ዳሓፀረይ ኣሜሪካዊ ዕምሩ ዳሓፀረይ ነዚ ህዝቢ እዚ ድትንክፍ ዕምሩ ዳሓፀረ ጥራይ ኣብ ፅንቁር ኩነታት ንህወት ምንባር ምንባር ኮይኑ ኣይመስሎን ኤርትራ እና ብዘይቀልዓሉ ካብ ምንባር ዘይምንባር ዝመርፅ ኤርትራዊ ንህላዊኡ ዘይክፈል ዋጋ ዋጋ ንምኽፋል ዝቀዳደም እዩ ስለዚ ኣብዚ ንለቀነ ድቕኒ ፀላም እንደኾነ ናይ ሰሙን ንሳቶም ዝሓሰብዎ ካልእ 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 ሕጂ እዚኣ ሰሙን እዚኣ እዛ ሰሙን እዚኣ ወርሒ እዚኣ ሓሊፋ ኣላ ካልእ እንተ መፅአ ወላ ካልእ ክመፅእ ኢልካ ኣይትሕሰብ ትግራዋይ ወላ እንተኣከበ ወላ ገለ እንተገበረ ኣብ መወዳእታ ግን ብሓንቲ ቃል ናይ ኤርትራዊ ፃዕዳ ቁልቁል ኣፍ ተደፊኡ ተካል መዓልቲ ውዒለ ድብሉሉ ሰዓት ሕጂ ኣብ 21 ክፍለ ዘመን ሓሶት እንተነገሰ ሓሶት እንተመፀ ንዓና ከንግንን ንዓና ክስግድ ድኽእል ፍጡር ግን የለን እዚ ትግራዋይ ቀዲስዎ ትግራዋይ ኢልዎ ኢላቶ ኣይኮኑን ንሕና ንህላወና ዘይክፈል ዋጋ ስለ ንኽፍል ስለዚ ኣብዚ ለንቀነ ድቐነየ ከዓ
ናይ ብሓቂ ብምስገን ናይ ብሓቂ ካ ክትምስገኑ ዝግባኣኩም ክትከብሩ ዝግባኣኩም ከምኡ ከዓ ንህላወና ንዘለኣለም ከምኡ ከዓ ዕጥቅና ደው ክብላሉ። ስለዚ ምናልባት ሓደ ክልተ ከም ዝድበልኩኹም ሕልፍ ሕልፍ ኢሎም ኩሓልቲ መሲሎም እንቆር ከም በዓል ወዲ ሸኽ ደኦላ ወዲ ሓጅ ትብልዎም ላሓስቲ ሓደ ክልተ ኮሚታት ክህሉ ክእል እዮም ይሃሉ። ኣብ መወዳእታ ግን ረኣይዎ እዮም። ኣብ መወዳእታ እንታይ እዩ? ኣብ መወዳእታ ክጉድፉ እዩ። ንሕና ግን ኩሉ ግዜ እቲ ዝነበረና ሃጓፍ እንዳፅበብካ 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 እንታይ ካ ትገብር ኩሉ ግዜ ሕጂ ኣብቲ ገፊሕ ቦታ ከዓ እንዳግፍሕካ እንዳግፍሕካ ትኸይድ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ናይ ኤርትራዊ ብሃገራዊ ምንነት ክፀሎ ይብሉ ንፉዕ ኣሎ ሕማቕ ኣሎ ዝተጋገየሎ ዘይተጋገየሎ ቀልጢፉ ዝተረድአሎ ዘይተረድአሎ ዝሓሰበሎ ዝሰረቀሎ ዝቐተለሎ ዝመንዘረሎ እዚ ኩሉ እዚ ግን ንሕና ንሃገራዊ ምንነትና ወይ ከዓ ኣብ ሃገራዊ ድሕነትና ዋጋ ዓዳጋ ይኣትን እዩ ናይ ውልቅና እዩ ዝኣበሰካ ሕተት ዝኣበሰካ ሕተት ዳሓቶ ኣካልካ ይደሎ ምርኣኑ ንስኹማ ይናሓቶም ንሕና እታ እንኮ ከምታ ናይ ቀደምና ኣብ ሓደ ንሕና ብኸመይና ዓብና መሸላ ግራት ሓንቲ ግራት እንዳበልዓና ፀባ ሕላብ ሓንቲ ላም እንዳሰተና ዳዓበና ኤርትራውያና ኣስላምና ክስታና ዚናትና ጭራሕ እዚ ከዓ ይክህሉ ዘሎ ንዘለኣለ ኩለን ዘን ዓላማት ንምንታይ የን ሓያላት ኮይነን ከይትብሉ ሓድነተን ስለ ዘድረራ ድንቁርናን ፅልእን ቅርሕንትን ስለ ዘይብለን ኣብ ውሽጠን ኩለን ንሃገረን እየን ደው ትብላ እኳ ድኣ መሃያ እንዳወሰካ ወደ እንዳቃባጠርካ ይብሎ ዓንቲ ሻሕ ክወስኸካ ይ ክልተ ሻሕ ክወስኸካ እዮም ወታደርኩ እንዳልካ ንሕና ከምኡ ይኮና ንሕና ግን ታ ዝነበረትን ታ ዘላን ንዘለኣለም ክዕቀብ ዝግብኦ ናትና እቲ ነንሕድሕድና ገፊሑ ዝነበረ ባብ ኣፅቢብካ ኣብ ሓደ መንገዲ ኣብ ሓደ ቅልዓት ዓዲ ምእካብ ሕጂ ካ እዞም ኩሎም ተጋግዮም ፀንሑ ኣሕዋትና ኩሎም ተመሊሶም ተመስገን ሰብ እንድሕር ተረዲዋ ሰብ ሓሚሙ ፀኒሑ ዝሓዊካ ተልክያ ትጉድ እያ ሰይጣን ይኸምኡ ድብል ከምኡ ክንብል የብ ሰይጣን ይኸምኡ ድብል ሰብ ተጋግዩ ፀኒሑ ተኣሪሙ መርሓባ በሎ ሓዊካ እዩ ጓልካ ኹን ወዲ ኣብ መስመረትዎ ስኻ ከምዚ ትገብር ነበርካ ኣይንበሎ። ስለዚ በዚ ናይ ለቀደ ዝነበረ ግን ብሓፂሩ ናይ ሎም ውሸት ኣርእስትና ሰላምኩም ይብዛሕ ሰላምኩም ይስፈን ንዘለኣለም የግብል ንዘለኣለም። ምክንያቱ ንስኹም ጀጋኑ ኣናብስ ንስኸን ጀጋኑ ወዓሮ ኣብ ዓለም ምሉእካ ታሪኩም ዝተመስከሮ እዩ። እዚ ናይ ለቀነ ዝነበረን ቅደም ዝሓለፈን ኩሉ ግዜ ጎባልን ኮይና ወፂና ነዚ ዝነበረካ ቀሂሙ ፃዕዳ እንዳብኸየ ደኒኑ ሽምና ከይፀውዐ ድኸደሉ እዩ። እዚ ኩሉ ናይ ትግራዋይ ዝተኣከበ ሓሶት እዩ። ካብ በረኸት ጀሚርካ ስጋዕ ሓምዳይ ዝተኣከበ ማርቲን ብራውን ፕረዚደንት ድመርሑ ፋሒል እዩ። በዚ ናይ ኣሜሪካ ዶ ናይ ኣውስትራልያ ናይ ካናዳ ኣብዚ ናይ ኤውሮጳ ሕብረት ዝነበረት ማለካ ሓንቲ ዕስብቲ ጣልያን ሒዞም ገለመለ ድጎዩ ኢሉካ ምፋሒል እዩ። ኣብ መወዳእታ እንታይ ኮይኑ ኣብ ኢትዮጵያ ከይድና ቸክ ንገብር ኢና ኢሎ ኢትዮጵያ ከይዶም ጋዜጠኛታት ሓደ ናይ 100 ሽሕ ሓደ ናይ 80 ሽሕ ኩሉ ተሰሪቁ ንብረቶም እዚኦም እንዳ መዓት ሰብ ኮይኖም እንዳሰብ መፂና ኢሉ ኩሉ ጋዜጠኛ ሃዲሙን ኣዲስ ኣበባ ከይዳ ወዚኦም እዮም። ሕጂ እዚኦም ስለዝኾነ እዚ ሕብረተሰብ እዚ ንሕና ኩሉ ግዜ ኣብዛ ንነብረላ ዘለና ንሃገርና ኩሉ ግዜ ሕጂ እውን ንሃገርና ፅባሕ ንሃገርና ድሕር ፅባሕ ንሃገርና ንሕና ሃገር እንተላ ኢና ናህሉ ንሕና ሃገር እንተኸቢራ ኢና ንኽብር ሃገራዊ ምንነትካ ንድሕሪ ሕሲርካ ሃገራዊ ምንነት ደይብልካ ትኾንካ ጥፉእ ዚንጋር ኢካ ትኸውን። ስለዚ ኣብ ከምዚ ዓለምካ ንሕና ዕውታት ኮይንና ወፂና ኣለና ሞ ዓወትን ሓጎስን ንዓኹም ንዘለኣለም። ስለዚ ሓደ ይድውለለየሎ ትግራዋይ ይምስለኒ ወላ ትግራዋይ ኹንክን ክንሰምዑ ኣለና ምድሪ ሓየሎም ኤኮ ትግራዋይ ዋላ ኹም ግን ክሰምዑ ኣለና ሓቀይደ ንዓባል ዕላ ዓራይ ካልእ ኦኬ ገብሪቦት ኦኬ ረባ ኦኬ ኦኬ ሂ ኢዝ ኣግሊ ፑር ኦኬ ንዓኻ ኸም ክንድውለልካ የለን ትግራዋይ ኦኬ ምናልባት ወኒ እቕሬታ ናትና መሲልኒ ብዙሕ ደው ኢሎም ግን ናይ ተጋሪኦም ኣብ መንጎ ክኸልፉና ደለ እዮም ድኾኑ ብዝኾነ ናይ ሎም ውሸታ ርእስትና ንሕና ኤርትራውያን በዚ ናይ ለንቀነ ድቕነየ ሓበን ክስምዓና ኣለዎ ክብሪ ክስምዓና ኣሎ ሓበንን ክብርን ሞሳን ካ ንዓኸም ኹን ብስመይ ብስም ናይዚ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ኣጆና
هاي نحمق كل جزيء التقاقم أنت خيلنا يو أتزقل لي ماس ميديا قلسي التقاقم أجن كن كله لنا أبكم نجار أنت خينو نعنا كل نجار بقوم نجار كان حوته لنا أبتقوم نجار جزيء أنت سوينا قا عين دكمنا نقوم نجار نحر جزيء خالك يا ولا أنت دخل كا دخل ما يسمعك سلزي نحنا كل جزيء أتى حساس بنا أبوكم أبو أدخل مدة ممر كم ممر تمهاراي كم تمهاراي كم حق تاتو قيدنا إذن قاندن انتقينا أبزد حلفة مقاطع خمينيرو أبتنا يكرم دنا برا خمينيرو حجخا خمينيرو حجخا أبزد دنا برا ناي ويانه ميتين حمسان كان ميتي كله خم تكن نفاسن بنين تعودت جوالنا إذا حصل دقنينا لك أنا خوينا لنا بحجون كن كونينا بحجون نزمة سطس أبو كل شيء عن تاينا كما ورك أو حوس تخلعه دلوات نتون كراتنينا سلزي كبرن موسان نزح على الحزبي يقبوا سلزخونه كمسجنكم أخبركم كأسلزخونه كل جزيء سلامكم قايسة نحنا أبي درويان بفطرتنا نايس دراس سلامينا بفطرتنا نايس راح سلامينا نايس راح سدرابيتنا بفطرتنا نسرح الناس تولدنا بفطرتنا نقنعنا الناس تولدنا بفطرتنا نسلام نحدنتنا الناس تولدنا بفطرتنا نمعبالن بلسقنا الناس تفطرنا بفطرتنا كمتي بونتلاند سمنا قدساتن دكو قدساتنينا زيد قورو دلو رخصاتن دكو رخصاتن كن كابوبوتاتوم أباسمرا أبوتاتنا مارشا بيدو خرشنوام كلو أديتاتنا تسانجا قدرنا خلوها تقاريو كلو ميسابا يميرو تمالي تمالي بسمس تقتلو أبزورارات زحالفة نبرتنا زتزمتها بتقاري إحنا محراك غربيتنا يكونن أورمو غربيتنا يكونن بمسرطو عين الرقم نينان تبايا محراك فلت سبيلن تبايا أورمو فلت سبيلن تبايا تقروي قن كبراس أولو لا جميركا بزنتان سرقن بحاسوتن تلمتن بغحدتن تلمتن إزيوم غربيتنا قن أي تتعدلو تعدلنا فتينا سألئناها غربيتنا سلوزغن نزغن له معاتن شقر نوردن حجي غاق أريد أسن تتحنك اللي عسر عمزو تقمطو وبادنن كبابي أر وتهدراتنا تناولوس وتهدراتنا شعبية خبزو صور كبابي كوصو خمريتنا خوصو مريتنا يو أوت راح تقلواي انت تساني حقا خطو سألوكا نقه بلكا أبي أبي تعمك مغناطو للو مريتنا تنا تقلواي أي صفرو أمحاري أي صفرو أوروموي صفرو جابانوي صفرو كانيوي صفرو يمنوي صفرو بعدنا ينان صفرو ناتنا تأساي وهبت ناتناي سلازي نحنا منالباش كمزن نحركوينا أبتي دغورو دلو خا تغراي وصلنا تغراي لو وتادرات بلا مل سوا لاهم يلم تلفلفو اب تغراي وتادرنا تناقنا يروحوني اي راحوني اب مريتنا تناقن تغراو يالو كبراس قيصر كصعبراس ديمونا بعد ما تومسا زحوسه كل وتادرنا تنابزلو تغراو اي كم حدرو صني حنا تدو مسلو سب كل قولي ناتنا اي بخرت عالم تفريدنا زين انا خيبو خا مبوتاتم سقعجي اب حشويه تيمو اب سركن حساتن تيمونكا نزل ألم كأب حشوية أطفي أمم كيدم فحلم زي يوغان هنا جيناينا تماهرنا هنا تحادن السودان هادم تحادن أمريكا خير تحادن بنتا أب شو بدقات نايزب تحاس تحادن قتل تحادن حرب زي أمتم نايتا قارو زنوغرو كل زي فخران جهران واتومي نحنا كنفكر عيني دلل كنجهر عيني دلل كنمكحون عيني دلل ده مكح تاريخ قنالنا بزيك العالم بتاريخنا نمكحين نحنا قبل نفتر بفلا يأبقو عزو صورة أسجد نمبر سجد ناين فلتر سعر نمبر تسعر ناين فلتر موقيتنا نرتع تقاليسنا خان ندمعنا احنا أبدوخونا كل زناتنا تاريخنا دمسكرو بسنة دكاينا كاب شحن شعات ميسان حد نسقعجي تاريخ لنا تاريخنا سنة دي أبيت مذكرناتنا أوار كايفناتنا بو تاريخنا خا عالم تفلتو تاريخ زي بلوم بتاريخنا خشبوتو صاني حقن جغانو مسلم جغننت ناير تراويان ريو بلحت مسلم بلحنا ناير تراويان ريو نفعات مسلم نفعات ناير تراويان ريو قنعات مسلم قنعات ناير تراويان مسلم حسو تقلو بحق ناير ترا حق انياتاتكم مسلم فتنو زي ما بتقولو بيتنا دلو سفنفن حبرت سبي جي زتفنفن حبرت سب كل غزي من جناتو حسوتي دي اقششتي دي تقتلو دي تحرضو تحاربنا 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 ولا انتو زحرد حادي مليون تدارو او الدم حبرات عالم قريبهم تحت تنبر حتى تيكون ولا انتو زقتلو حادي مليون تقرأي انتو زقتر عالم كو رسل لوا لبو كلو عالم بدوكو سنو التهدرات درشنو نا ايتيبيا تحت تتقارو مبر امحار يكون اورومو يكون منقصد ايتيبيا يكونن هزبنا يتقرأي سرعاتنا يتقرأي قجلين يتقرأي انت زفلتوني رما بعلم تقراواي كل جزء تحتات مبرحاتات اي كوني كوون كاي كلي
ንሳቶም በጥድ ሕስዎት ሆሆሆ ከይድና ተኣኪብና ኣብ ሓቂ እተን ንብለን ዘለና እንድሕራ ብኢትዮጵያ እትየን እዞም ኩሎም ኣምሓሮ ኣብ መደቀሲኦም ዝተቐትሉ ኣብ ኦርኒግ ኣለዉ ኮይ ተሰኒዱ ኮይ ከም ታሪክ እዚኦም ንተጋሩ ተሓተት እምበር ሓተቲ ይገብሮምኒ እዚኦም ብክሪሚናል ተኸሰስቲ እምበር ብክሪሚናል ክኸስኻ ዓቕሙን ብቕዓትን ይብሉ እዚ ንኩሉ ትግራዋይ ግን ምስ ነብሲ ይድባስ ዝኾነ ትግራዋይ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኹን ኣውሮጳ ሕብረት ኹን ተሓታት እምበር ሓታት ይኸውኒ ዋላ ብሕጂ ዋላ ንምሉእ መዋል ኣስምሩላ እዚያ ዝኾነ ትግራዋይ ተሓታት እምበር ሓታት ይኮነ ተኸሳሲ እምበር ከሳሲ ይኮነ ቀታሊ እምበር ተቐታሊ ይኮነ ዘማት እምበር ተዘማት ይኮነ ዓማፂ እምበር ተዓማፂ ይኮነ ኣረሜንነት ዝገብር እምበር ኣረሜንነት ኣብ ልዕሊ ኣይተፈፀሙ ስለዚ እዚ ኩሉ ዝገብርዎ ዘለዉ ግን ናይ ስነ ኣእምራዊ ጭንቀት እዩ ስነ ኣእምራዊ ጭንቀት ከዓ እንተሓመቐት ኣብ ሓመደ ንገርግረካ ስለዚ ወዳኣት ግን ኣብ ሓመድ ኢሎም እ ውዲ ትግራይ ከዓ ናብ ኣውያትን ናብ መንገርርዕ ይበርታል እንታይ ክገብርካ ስለዚ እቲ መንገርራዕ እቲ ኣውያት ከዓ ሸለል በልዎም ይኹም ካብ ናብ ሰብ ናብ ሰይጣን ስለ ዝቐርቦ ብሬሳ ድስሕቁ ጓል ክዕምፅ ከሎ ብሸዓተ ሸመንተ ድዕምፁ ወዲ ንወዲ ድጋሰሱ መራሕቶም እዮም እዚኦም እዮም ኣፍርዮም ስርቅብ ትግራይ ዘሎ ካብ ዓለም ዘፍረይዎም እምንታይ ፀግመና ትግራዋይት ደ እቲ ኩናት ሕጂ ጅምር ስለ ዘሎ ትጠፍእ ብወዳ ብደቃ ደቂደቃ እዮ ስለዚ ትጠፍእት ካብ ዓላ ድዕብየቶም እዮም ካብ ናብ ሰናይ ናብ ቅንዕና ዘይኮነ ናብ ካልእ ዓለም ተዋፊራ ድዕብየቶም ከምኡ ገይሮም ከዓ ንዓ ኣብቲ ናይ መወዳእታ ሂወታ ፋሓፋ ሓቢሎማ ባዕሎም እዮም ደቃ ጠቓሊሎም ዘጥፍእዋ ስለዚ ንሕና ከምኦም ስለ ዘይኮና ንሕና ኤርትራውያን ከዓ እዚ ለቀነ ዝቕኒየ ናይ ብሓቂ ኣነ ሕቡን እየ ካብ ቀደመይ ብህዝበይ ሕበን እየ ብመንግስተይ እውን ሕቡን እየ ኣፍ ልበይ ነፍሐ ብሃገራዊ መንነተይ ከዓ ሕቡን እየ ኣፍ ልበይ ነፍሐ ካብ ዓለም ድሕጉሰኒ እንታይ ኤርትራዊ ምዃን ኤርትራ ድሕጉስ እዛ እዚኣ ትዕድልቲ ዝሃበኒ ፈጣሪ ኣነ ተሓጉስ እየ ድሓደ ኣነ ከዓ ዕድለኛ ንምንታይ ዕድለኛ ኣብ ውሽጠይ ዘሎ ተፈጥራዊ ህያብ እንታይ እዩ ኣነ ኤርትራዊ ኮይነ ንክነብር ዝተዋሃበኒ ኩሉ ግዜ ናይ ውሽጣዊ እምነተይ ከዓ ሃገራዊ ኮይነ ክነብር ኤርትራዊ ኮይነ ክነብር ስለ ዝኾነ ሓደ ፀጋ ዝተዓደልኮ እዚ ስለዚ ውሽጣዊ ዝተዋሃበኒ ተፈጥሮ ከዓ ሃገራዊ ኮይነ ምስ ህዝበይ ምስ መንግስተይን ክነብር ናይ ውሽጠይ ተፈጥሮ ትዕድልቲ እዩ ኤርትራዊ ምዃነይ ስለዝሕበን ከዓ ኣነ ከዓ ንምንታይ ተሓቢነ እንተኢልኩምኒ ኣብዚ መራኸቡ ብዝሃም ዝቐነየ ንዓና ንምፅላምን ንዓና ንምኽፋእን ብዓወት ጎባልን ኮይና ብምውፃና ሕቡን እየ ሕጉስ እሞ ሓጎስን ሓበንን ንዓኹም ይኹንኩም ስለዚ ኣጆና ኣይንሕመቕ ኣብ ድመፅእ ዘሎ ከዓ ኩሉና ሓደ ኣካል ብፍላይ እቶም ሕጂ ናብ ልቦም ዝምለሱ ዘሎ ኣሕዋትና መርሓባ ኢልና ንቀበሎም እንተኽኢልና ማይ እንተኽኢልና ንጌራ ማለት ጥዑም ቃላት ማለት እየ እንተኽኢልና መርሓባ እንዳልና ሕዋትና ኣብ ሕቕፌና ክንእትዎም ይግባኣና ኣሕዋትና ኣብ ሕቕፌና ክንመልሰን ይግባኣና ሕዋት ንሕዋት ንድሕሪ ምባኣስ መፅኡ እዚ ስንፍናን ድኽመት እዩ ስለዚ ኣጆን ኣይንሕማቕ እቲ ዝነበረ ጉድለታት ባዕሎም ብሕልኖኦም ዝቕፅዕሉ እምበር ንሕና ንቕፅዖም ኣይኮናን እትድገበርዎ ከዓ መሲልዎም ሓሪቆም ደኺሞም ካልእ ግን ሃገር ድእብስ ዘይእብስ ነንሽተይ ጠቕሚ ኩሉ ድበደለ ከይመስለና ንሕና ኩላና በዲልና ና ዳወፅና ምውፃእ ግን ነዚ ኣጋጢምና ዘሎካ ንኩሉ ህዝቢ ኤርትራ እንኳዕ ሓጎሰካ ካልእ መወዳእታ ከመሓላልፎ ዝደሊ ኣብ ማዓስከራት ናይ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኤርትራውያን ምቅታል መፅ ኣሎ ኤርትራውያን ምሕራድ መፅ ኣሎ ምናልባት ኣብኡ እንተለይኹም ስድራ ቤት ሕጂ እውን ክወፁ እዮም ዘለዉ ነ ዋጋ ክፊሎም ወታደራት ናትና ንዕናይ ዓድኹም እንድሕር ኢሎሞ ኣይንደሊና ምሳኸም ምኻት ኢልካ ንድሕር ምልስካ ንዓዲ ምሓራ ምስዳድ መፅ መን ይተሓታት እዩ ንብስኻ በዕል ካብ ቁማር ትእት ሎም ኣሜሪካ ካብ ኢትዮጵያ ካብ ትግራይ ክኸይል ዝሓስብ ሰብ ክኢሉ ኣይትዓሽ ዓለም ንረብሓያ ትረብሓ ዝሓሰበቶ ተወዲ እዩ ዋጋ ኸፍ ኢሎም ግን ሰራዊትናትና ካብ ሽመልባ ነቶም ልቢ ዘለዎም ሒዞሞም ኮይደም እዮም ያላ ሻሕ በሉ ኮይዳ ዓድኹም ኢሎም ካብኡ ሻሕ ኢልካ መሽካ ንጎንደር ተንጎጃም ትኸይድ ሽዑቲ ሓሪደ ተቐቲለ ትብል ልቢ ግበር በልዎም ኣሕዋትኩም ነብሲ ወከፍ ኣብኡ ዘመድ ዘለዎ ሓዊ ዓርኪ ዘሎ ሕጂ እውን ልቢ ክገብር ዘለዎ ኣብ እንዳ ናፅኡ ኣብ እንዳ ሸይጣን ዝነብር ሰብ ሰላምን ቅሳነትን ረኺበ ክነብር እየ ትብል ሰብ እንተሎ ዓሻ ሰብ ጥራይ እዩ ስጋዕ መዓስና ክንዕሹ ኣቦታትና ብጎዞም ወደ ሓረድ ኮይኑ ኣይኮነን ዶታ ብነበረት ንግስነቶም ኣጥፊኦም ጉድፉኻሲ ኣብ ንግስነቶም ከለዉ ክንደይ ኣስማቶም ዘይተፀውዑ ስድራ ቤትና ዝጠፉ ኣለዉ ኮይ ስለዚ እቶም ኣብ ሕንፃት ተታሓዝና ዶ ኣብ ሕንፃት ተሃሪምና ዶ ብጥይት ተሓሪድና ብጥይት ተቐቲልና ገና ክትሕረድ ኢኻ እንዳ ሸይጣን እንዳ ነበርካ ከለካ ግን ተሓሪደ ኢልካ ግን ንህዝቢ ንመንግስቲ ተማርሮ ኣይኮነን እዚ እዚ ዩ ናይ ውልቅኻ ሕቶ እዩ ነስ ኢለ ኩምኩን ትዛረብ ዘለዎ ነብሲ ወከፍ ኤርትራዊ ኣብዚ ሰዓት እዚ
መንግስትኻ ኮይዱ ንዓኻ ክውፅ ዋጋ ከፍ ኢሉ ኣብ ዓይሽ መልባ ኮይዱ ኣውፅኩም እቶም ልቢ ዘለዎም ኩሎም ተመሊሰ ንዓዶም ንሽላሎ ንባድመ ኣለዎ መን እዮም እንታይ ኢልዎ መንግስት እንታይ ኣብ ደስ ዝበለኩም ኢሉ 12 መዓልቲ 14 መዓልቲ ራይ ወሺዎ ኣብ ደስ ዝበለኩም ሻሕበል ኢልዎ ኣብዚ ክንነብር ኢና ንበሩ ኣባድመ ኣለዎ ሽላሎ ኣለዎ መን እዮም ኣበይት ንበሮ ማዓሽ ዓስከር ሽመልባ ንበሩ ከምዚ እንዳገበረልካ መንግስትኻስ ተገብጢልካ ምሽካ ናብዚ ከይደ ሞ ተሓሪደ ተቐቲለ መን እዩ ገበነኛ ተጋሩ ከማን ኣይኮኑን ገበነኛታ ገበነኛ ኤርትራዊ ድኹም ዘሎ ገበንኩም ከዓ ኣብዚ መፅኻ ፖስ ተሓሪዱ ተቐትሉ ኣይትበሉ በዓልካ ካ ትገብሮ ዘለካ ዝምቕታል እዚ ነብሶ ወከፍ ኤርትራዊ ክልብም ኣለዎ ሰብ ካብ እንስሳ እንታይ ግድ ፈልዮ መዓልታዊ ዘጋጠመካ ንሕዘይ ትመሃረሉ ኮንካ እዚ ንዘለኣለምካ ኣብ ፀልማት ምንባር ማለት እዩ ስለዚ ልቢ ክንገብር ልቢ ክገብሩ ከዓ መዓድዎም ነቶም ኣብ ዘለዎ ስድራ ቤትኩም ኣብ ማዓስከር ናይ ትግራይ ዘሎ ሰብ ሕጂ ይኹን ምሸት ቀትሪ ትኽእል ንገዝእ ኢሉ ቻ ካልእ ምርጫ እዩ ኣብ ዓዲ ምሓራት ዕቑበ የለ ኣብ ወዲ ዓዲ ኦሮሞ ትዕቕበ የለ እታ ትዕቕቦ ዓዲ ኣብ ዓዲ ኢኽ ብየን ብጠሪጉ ከምታ ዝኸራ ከምታ ብጠሪጉ ኢካ መለስ ሕጂ እዚ ስኽልካ ተሓሪድና ተቐቲልና ከምዝወሪድና ከምዝወሪድና ገለመለ ኣነ እዚ ምናልባት ኣነ ይቀበሎን እየ ከም ሄኖግ ናይ ውልቀ እዩ ክንደይ መዓልቲ ኢኻ ክትሕረድ ክንደይ መዓልቲ ኢኻ ተገዲለ ክትብ ሕጂ ከማንስ መሊስካ ኣብኡ ኮይድካስ ንኣሜሪካ ክትፅበ ኣሜሪካ የለ ካናዳ የለ ኤውሮጳ የለ ተማብዚ ዘለና ከማን መገዲ እንተረኺብና ንዓዲ ክኸይዲ ዘለ ሰብ እዩ እዚ ብዘይቀላዕለ መንጥዕሞ ዝነብር ኣሎ ብሰዓት እዚ ስለዚ ልቢ ግበሩ በልዎም እዚኣ ከ መወዳእታ ስለዚ ሕዋትና ስለ ዝኾኑ ሕዋትና ክቅተሉና ክሓሙና ካ ይንደልና ክንከስር ካ ይንደልና ውፁእ በልዎም ካብኡ ስለዚ ኣብ መወዳእታ እዚኣ ክብለኩም ደሊ ተሓበኑ ከምዚ ኣነ ተሓቢነ ዘለኹ ተሓገሱ ከምቲ ኣነ ተሓጉስ ዘለኹ ሕቡናት ኢኹም ሕጉሳት ኢኹም ኣናብስ ምስ ዋዕሮ ታሪክኩም ዓለም ድመስከረ እሞ ብልዋም ለይቲ ብሮኽ ለይቲ ኣብ ድመፅእ ዘሎ ፕሮግራምና የራኽበና ከም ወትሩ ክብርን መጎፅን ንጀጋኑ ሰማዕታትና ኹን ስንኩላትና መንኣስ ሰማዕታትናይ ይኹን ንዖምን ክብርን ሞሳን ሓበለን ሰማዐ ወትሩ ዓወት ንሓፋሽ ዓወተ እግርሕብ ገቢል ኤርትርያ